سيدنا بخا جن داويت يدو حفابي اجي الله سمع أبو لها أبو داود دحم هو وحجين طفي كان دمتنا. ما عندي سمع عند داويت الله زرو حج سمعك كان له طفي كان صنيحة يا تفي ابي هنن دا اميت جبرات تدلخوسي ابي هني كسل بل يا انا مجمرا خميك انكم كلهم دونجيا اتي مجيشا ادلو حجو انت بتبيد بلدلو تارسي بتعمي صبوت ارسن راس زاربلا صنحكم كوينو جن انا بليز بلا الرعايا لاني ابدي ساعات زي وجه كمسيو ወይ وجه كغبريو ወይ ካ وجه غبريوم ገለ ዝበሃል ነገራት ኣሎ እዚ ጉዳይ እዚ ድማኒ እቲ ናይ ውግእ መምፅኡ ንሕና بترهابون زحم قولني خوينا إنا أمبر حجي أبي كالعلم مسؤول أبي مسمى سايت كم بقاسي زوج زي إساس خاب نصانتنا جميرو كلا قد نصانتنا زنبرة مش كل قرابتات وجنا صحترز مسا حجون أو زنبر سبايو سازي من وجي جمرو نسون تم ناتو تايد بحالة شماغلتات مهانم ناتو دقفتو مهانم زي رؤي قداي توقد توقد العلوز ما سون تايد ما سلطان خصنح دغنا حزب ارترا خصنت ني ارترا تبال هاجر وين تايد بال ما قبر علامو ايسي بزي انت تايد بال زطارات سب تدهليو كذا خمت عنتو باشايد ولا كل غزي نحنا تاريخنا تمركزناسي قالسناسي زوباو طرح كون يقولون أما عدينا أهجراوي أجابك كنرل الناس همتاي مجزاتنا نحنا أهجراوي ده أمبري زوباو مجزات هيكون بقون عجاك كرية تلاقينا سذي نحنا قبل ساعات زجين اتز بزيادة نو حزبنا ولا نخلو كدحين زخ الحالي قبل زولو انت اي خوينو حجي وقيت مالي نقيرو كوي بحلفي كتشحن عسرت شو تنسي قاليس نقرنا ودب يبلين يلو ودب تاعي بالك قبل كله قاليس تو اوجو كوي حزب ارترا يروي بوقنا مخانه خمان كني من سيارتنا نهل الكاب تاعي بالات يلو زيتات نحنا كل جزء ابز زلنا نحنا بتكالاوي اقاب كنقالس انت زي كلنا حنت النفرية نجار يلن هذا نجار وجهك مسأني لك تقوم بموته بلو جن نسخان نحر يتعرخا أتعراريخا خد قطو تتكئل تزيكون كاسي انتهي وقال له حجة عسرت جزي نسلاسان 4 عامت انت لفلنا كساب حجة سنحنا نقول رزلنا كنبكينا سنحنا كنبكين بري كالي نحناسي إذا شجر له هاجرنا كذا كلها نريد لنا نزل شجرس خمي جرنا خنقط مو خنبل نحنا هذا تكالاو سرار حقلونا له تكالاو سرار حق سرار كا زي كألنا أيكونن انتهى دا حلنا ناس اللي فسست راح سزي أبزي أنت تكورنا زحاشة بحالة أنا ناي وجه سيسي كمتس زي كمتس سي أبي وجه خبر ساكل ما جمرة أبي خن فلت لنا أبي سي ناي بحق ديو ناي إثيوبيا مرحي حزب إثيوبيا زمرتو ويك كل إثيوبيا زمرتو أيكون أبي بعالي ماماتو كلتشين 10 شوعات عمت مهرت ناتمالالسو أديس أبابا أسمرات ناتمالالسو كوف زبول ووي እሱ ድማ ኣፍ ደገ ነቲ ኢሳያስ ዝበሎ ንሕና ኣይከሰርናን ዝኸሰርና ኩሉ ኣምሊስና ዝብል ኣብ ግዜ መለስ ዝኸሰሮ ንዕኡ ንኸፍተሉ ኣፍ ደገ ንኢትዮጵያ ፋሕፋሕ ንኽብላ ዝኣተወ ንሱ ናብ ኢትዮጵያ እንታይ ይበሃል ክኸውን ስለ ዝደለየ እዚ ታቲ ኣብሲ ሕጂ ተኣዛዛይ ናይ ኢሳያስ እምበሪ ናይ ኢሳያስ ማዕረ ጌርና ክንወስዶ ኮይና ጥሪሽና ዊ ኣር ብላይንድስ ጉዳይ ኣቢ ምክትል ዝነበረ ናይ መለስ ይክመፅእ ዝግብኦ ነይሩ ንዑ ኣውሪትካ ንዕብፂኻ ንኣቢ ኣሰምህሮ ናይ ሓደ ወርሒ ኣብ ኣሜሪካ መፂኻ ኩሉ ኦሪየንቴሽን ሂብካ መፂኻ ኣብ ስልጣን ዝመፀ ኣብሲ ናይ ኢሳያስ ዝበሎ ክሰምዕ ነቲ ኢሳያስ ትመለስ ዝኸልኦ ዝነበረ ኣፍ ደገታት ንክኸፍተሉ መሳርሒ ናይ ኢሳያስ ተኣንበሪ መራሕ ናይ ኢትዮጵያ ኣይኮነን مرحنا إثيوبيا تزخون زخلو زحزب تاي بهالقبر له عقوم وين يبلون عب ساعة سي
ቶም ኣዘዝቶም ንዓቶም ነዚኣቶም ኣብ ጉዳይ ዘእተዎም ናታቶም ጉዳይ እዩ። ስለዚ ንሕና ኣስፊሕና ንርአ ኣርሒቕና ንርአ ኣህጉራዊ ኣገባብ ንሕሰብ እቲ ጠንቂ ናይ መግዛእትና ካብ መይ ጀሚሩ ምንታይ ኣብ ምንታይ ይወድቕ ኣሎ ንርአዮ። ዝመብዛሕቱ ካብ ናህና ንሓፍነታት ካብ ናህና ስንፈተታት ስለዝኾነ ኣብ ሰዓት እዚ በጃኻትኩም ብሕልፊ እዞም ናይ ነፃነት ተቓለስቲ ካባይ ጀሚርካሲ ዓብይ ገበን ንገብር ኣለና። ሕጂሲ ሕድገታት ክንገብር ኣለና። ሕድገታት ናይ ዝኾነ ታይባል ወላ ኣቦይ ዝቐተለለይ ሕጂሲ ኣብዚ ኣብ ምድሓን ናይ ታይባል ክመፅእ ተኣ ኮይኑ እሺለ እየ ዝቕበሎ። ስለዚ ኣብዚ እንተተዛረብና ኣብዚ ተዝኾነ ዘረባና ዝሓሸ እዩ ባህላ ናይ ውግእ ምንፃእ ኣይምፃእ እሲ ክንከላኸሎ ዘይንኽእል ዓቕሚ ዘይብልና ዓቕምና ክንፈልጥ ኣለና። ከም ህዝቢ ዓቕምና ታይባል ክኸውን ትዳ ኮይኑ ንክንከላኸል ወይ ክንማጎት ክንክል ትዳ ሓደ ትካላዊ ዝኾነ ብዝከኣለና መጠን ብዓይነት ኣብ ሓደ ንምፃእ ፒሪየድ ኣብዚታት ከመይ ጌርና ነምፆ በብዋ ገርና ወይ ንበል ንዘራረብ ተጊና ንዘራረብ ዛሶት ኣይወንሰይ ሕጂ ስኢልና እንተበልና መፂና ብዙም ጌርና ናይ ከምዚ እንተበልናሲ ኣብ ምንታይ ክንኣስሮ ንኽእል? ሁነተኩል ነፍስና ካብ ነፍሰይ ጀሚርካሲ እታ ዘለህና ታይባል ንግለፃ ባህልና ያኻ ስድራና ብኸም እዮም ዕብዮሙና ቶም ናይ ቀደም ኣቦታትና። ስለዚ ፕሊስ ኣብዚኣ ታይባል ክብል ደሊ ኣይተሓዝለይ ተደፊረ እንታይ ይባል ተኮይኑ ከዓ ሶሪ ኣብዚ ክንዛረብ ጥራሕ እዩ ዘለና ዝብላና ሕጂ ናይ ውግእ ገለመለ ገዚ ክንገጥሞ ዘይንኽእል ነገርሲ ከፍርሓና የብሉን። ወገ ተፈጠረ እንታይ ክንገብሮ ንኽእል? ዓቕሚ ኣለና ዊዶን ሃብ ዓቕምና ዝፍለጥ ትካላዊ ኣሰራርሓ ኩሉ እንታይ ይበሃልና ሕርኽርኻትና ጥርኒፍና ህዝቢ ነድሕኖ ህዝባዊ ቃልሲ እዩ። ሕጂ ህዝባዊ ቃልሲ ስለዝኾነ ውድብ ኣይንጥቀስ ወላ ገለ ይንጥቀስ ወላ ኩሎም ዚኣቶም ህዝባዊ ቃልሲ ክበሃል ከሎ ወላ ህግደፍ ከማን ህዝቢ እዮም ከም ህዝቢ እዮም ወላ ናይ ብርጌድ ንሓመዱ ወላ ውድባት ህዝቢ እዮም። ህዝባዊ ቃልሲ ስለዝኾነ ብህዝቢ ደረጃ ብሃገር ደረጃ ንዘራርብ ኣይንበኣስን ኢና ከዓ ክንላዘብ ኢና። እዚኣ ከም ልዋን ከም መተሓሳሰብ እዩ። ቴንክ ዩ ፅን ኢልኩም ሰማዕኩኒ ሶሪ ሓደ ቅድሚ ናብ ሰይድ ምምላሰይ ክብለካ ዝደሊ እንታይ ኣሎ ቀዳማይ ነገር እዚኣ ኩሉ ግዜ እትቐርብ ኣርእስቲ እያ ተጠቃሊላ ካብዚ ኩሉ ወፂና እንታይ ንግበር ክንገብረሉ ንኽእል ሜካኒዝም ምስራሕ እያ ነዚ ከዓ ሓሊፍና ይንፈልጥን ኢና ኩሉ ግዜ ኣብ እዋኑ በቢ ዝረኣናዮ ኣካያይዳ ኣልዒልና ኢና ንዛረበሉ እቲ ክንሰርሕ ዘየኽኣልና ምኽንያት ከም ደንበ ተቃውሞ ብሓፈሽኡ ክንሪአን ከለና እንታይ እዩ ብፍላይ ከዓ እተን ብፖለቲካ ተወዲበን ዝኸዳ ዘለዋ ውድባት ቅድሚ ኩሉ ሓባራዊ ቃልሲ ከካየዳሉ ዘይኽኣላ ምኽንያት እንታይ እዩ እናበልና ክሳብ ሕጂ በፂሕና ኢና ማለት እዩ። ዘይበፃሕናዮ የለን ስቑኢልና ንዛረብ እንታይ ክንገብር ንኽእል ኮይንና ኢና ዝብልዎ ግን ቀዳማይ ነገር ንቕሓት ህዝብና ሓፍ ንምባል ኢና ንዘራርብ ነንሕድሕድና ነቲ ክውንነት ናይ ሽዑ መዚንና ነንሕድሕድና ክንመሃሃር ህዝብና ከዓ ክመሃረሉ ምእንቲ ምክንያቱ እቲ ዋና ሰራሕ ናይ ጉዳዩ ህዝቢ ኢልና ድሕር ተበጊስና ህዝቢ ክመሃር ኣሎ እቲ መንእሰይ ክሕበር ኣሎ ስርኮዝ ናይ ሽግሩ ናይ ምድንቋሩ ናይ ምጥማይ ምፅምኡ ናይ
ኣብዚ ዝተወሰነ እዋን ውግእ ምእታው ኣብ ምኽንያት ናይ ስደቱን ምብትታኑን ምዃኑ ክርዳእ ክኽእል ፍሩት ኮዝ እንታይ ክርዳእ ክኽእል እዩ ስለዚ እቲ እናሕልፎ መልእኽቲ ምስቲ ጋሻ ክውንነት ክንዘራረበሉ ናይ ግድን እዩ ካልኣይ ፅባሕ እዚ ስርዓት እዚ እዚ ጉጅለ እዚ ኣብ ዘልግሰሉ እዋን እቲ ህዝቢ ቅሩብ ክኸውን ክኽእል ኣሎ ሓደ ካብቲ እንብሎ እንታይ እዩ ምእንቲ ጥጡሕ መሰጋገሪ መንግስቲ ክስራሕ ክመርሕኦ ዝኽእላ እተን ፖለቲካ ተወዲበን ዘለዋ ተመሓዝየን ሓደ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር ሃገራዊ ናን አይዲዮሎጂካል ናተን ሃገራዊ ፕሮግራም ኣለወን ግን በሃገር ደረጃ ከገልግል ዝኽእል ክመርሕ ዝኽእል ናብ መሰጋገሪ መንግስቲ ክሰግር ዝኽእል ተዳልዩ ክፀንሕ ዝኽእል ክገብራይ ምክንያቱ እዚ ጉጅለ እዚ እንድሕር ኣልጊሱ መን ይክመፅእ እንታይ ክፍጠር ኣብቲ ሃገር ብቐዳምነት እዚ ኩሉ ብብረት ዓጢቆ ዘሎ ህዝቢ ፈቆዱኡ እሞ ኣብ ከብዱ ተሓሚቱ ዘሎ ነፍሲ ወከፍ ገዛ ብኸመይ ዲል ክገብር እዚ ኣቐዲምና ክንዘራረበሉ እዚ ክቆፃፀር ብዝኽእል መገዲ ትራንዚሽን ክረክብ ምእንቲ እቲ እንዘራረበሉ ስለዝኾነ ብዛዕሙ ምውጋዕ ቁም ነገር ዘይብሉ ኣይኮነን ክብለካ ኢለ ሰይድ ሰላም ሰላም እንኳ ብሰላም መራኸበና ሰላም ሰይድ ከመይ ቀኒኹም ግለኩም ጽቡቕቲ ወግዕ ነይራ እንተኾነስ ዶንጌ ምስለ ዝመጻኸ እንተደኣ ተዓንቂፈ ሲቕሬታ ዳግበሩ عيد مبارك مرحبا شكرا بارك الله فيك ان شاء الله دما تصوم كاطبو كايد كله مركلنا مبارك بالكيلنا الله يبارك محلفو تصوم نشجرك كان يرناس باللعط مسكونه كله اللي تحاوسنا اوكي كان انجلش ويزر بلو فوسيلز ان وان داي كله بحانس امسيو صوم 4 صوم رمضان كله صبح اختبلنا اطرا يدبر اوكي هو ده رسيب تعمل صبوت ابتي دقاقي خوينات دولا دولو تسقومو انا بز مسلني ابتي اودد انايتي خويناتي بتسعن حدن كله بسممع تودي نيرو انت زخون እንታይ ምኾነ ነይሩ ገደብ ምተገብሮ ነይሩ ካብዚኒው ከምዚ ካብዚኒው ኤርትራ ካብዚኒው ኢትዮጵያ ከምኡን ብወገን ባሕሪ ድማኒ ክሳብ ኣብዚ ኤርትራ ካብዚኒው ከዓ የመን ኣይተባህለን እሱ ስለዘይተባህለማ ሕጂ እንታይ ኾነ ኣሎ ብትራይለን ኤረር ንሕንፅፆ ኣለና ማለት እዩ ልክ ከምዚ ሕጂ ኣብ ናይ ሱዳን ተዳሪኹሞ ጀኑብ ሱዳን እንቶም ሳውዝ ኖርዝ ኤንድ ሳውዝ እንታይ ኮይኖም ጊዜያዊ ከምዚ ናይ ሓባር መንግስቲ ናሽናል ጋቨርንመንት ገይሮም ነይሮም ብድሕሪኡ ተፈላለዮም ኣትሊስት ቁርብ ስምምዕ ገይሮም ዓጋበዲ ዓጋብን ብዘየገድስ ንሕና ግን ኣብ ከምኡ ኣይከድናን ሓይሎም እንታይ ነይሩ መብዛሕትኡ ናይ ሴኪሪቲ ሜንታሊቲ ልክዕታ ኣብ ሜዳ ዝነበረት ዕግርግር ሒዞም ማእትዮም እቲ ቀደም ማሕላኻ ገይሮም ንጀብሃ ዝወቕዑ ነበሩ ሕጂ ከዓ ነብሶም ተገልቢጥዎም እንሀለ እቲ ክፃወሩ ኣይከኣሉን ንሱ ከይተፈትሐ ድማኒ ክልቲኡ ዓድታት ብሰላም ክገብር ኣይክእልኒ ኣብ ክንዲስ ናይ ሴኪሪቲ ናይ ኢኮኖሚ ምትሕብባር ናይ ገንዘብ ምትሕብባር ናይ ቬሪየስ ቲ agreements ገይሮም ነይሮም ተዝኽሉ ዶክመንትድ ከም ዝኾኑ ብሎ ፀናሕና ኣብዚ ኩሉ ኣይምወዳእና ፀኒሑ ኻይ መበለን
أبتا حنساون باشاي توصابي الوانيرون دي نتمم سيكل مهرو على هو قدم تاينيرا بملسنيا خلنا كان دي civic studies تبنيرا ساعة duty and responsibility ناي citizens كان منجس انتاي تسبين منجس خمس خانتاي جبا بحثيرو نعد خاصب خمي خاتم حايشا ويكاني أبركتوه قبل لا تهل دولو نبال حجي إزي أبساوا زغورو دولو أكن دا أبساوا خوينو كم سابجكت أب كل بيت مرتاد كيدو نيرو انتزخون أبقى جزء خوينو civic right متمهر نيرو responsible citizen مخوانا نيرو إزي سلازي كونا دماني كم دا حجي عنتوان تبلو سنعكم ممر نهول سب كميجر كخمتيش to cost right مهيرو. That means every problem is a war and the solution is bullet. بحيل برت تري كوينو بحيل مغوته بحيل رتعي بحيل التحساسبا كنت فاسحو خمديت خلص بصيحو ويكا كومو امنت ودي امالتي از نتيناي اوبوزيشن دماني لك نحنا كابتناي قدلي التحساسبا كن وصاي كنا اودباو التحساسبا انترا اتيخا دماني انتي تكون متعمد تكون كل جزء ريجيتي التحساسبا ها you're not free كم تحجين قاعون تقولوا free range الله incubator الله free range ما انت ماتي لك هم عندنا دولو دراه أبز خدو خيرات ودو أو خير كاتاريو إتن incubator ك بمشين غير كهد قرابطوس نبر this is our problem ودباو أتحسبا incubator دخوني أتحسبا حيج كلمة لو تختمت أشجاري we need to free ourselves we need to free our mind we need to free our thoughts to vision نحنا بهاجراو منفس دأمبر بودواو منفس كنحسب يا ولنان كمو كنقبل لحدين خل كنا لمن صلوت خوينا خنبر أين خلنا ناي لو تحاولت ممكن نكون أين خلنا تايداني كل جذا over exposed and underdeveloped كنا نبر على مالتي. This is what we need to hold up كميلة I don't think I can say much. بحونات بخلص لزي تخاطات الكو. I hope كابز ما درلو someone. I'll be back on full swing. Thank you. يا أني الله كبرت هبلت إنكم سمعهم. Thank you, سعيد. تعملوا صوب شروع. مو يشتروا ملالة أنا أمريكا. هو حجي زي حنسا حاجة زي أب تويتر سي أمريكا تي فورين بوليسي ناتحت كيرا الله أقلي لحدي يا I'm sorry فورين بوليسيز بحالي ولا أمريكا فورين إنترس انتدي كويني لأنيري حجي دماني كاب فورين إنترس أنا متاوز إلو مسيلكم ناب إيكونومي غوريلا ويلفير أتيلو this guy بحدوغن تي ترامب ممزو صبوئي قدا يوها صبوئ نمتايو تنك حبرا زي دليا عدتات بحدا مسمر كخدا زي كلا زنبرا أفاقيروان كم دو عدنا نتايبلو قرر حماسين سم زي توتو تحاو فكادولو زي قرنا زي هوت باقو في لصحيفو لنيران ترامب ويكاني زي sometimes they call him economic illiterate motivated by idioticity كم دي بأرحو خطم زي كذب already حجي إنجليز نتايلا the Rolls Royce as well as the Land Rover na America post gero malo تطهو لما هناتو we need to work out how much it is أبزع علم global ندابلنا intertwined integrated ندابل بحث مس كندا مس زي غربتهم لا مكسيكو مسؤاتهم دولو انت تحدوين قابتي صرح تحدو معصوب تي صرح تحدو إذا بتي صرح سي كم يجرك خانزي تعرف كتقول you can't he never thought about it this is what we call this guy he's trying to draft his economic policy on the back of an envelope you cannot do that it needs to be studied hard ግን ከምኡ ምግባሩ ፅቡቅ ምክንያቱ ዓለም ሪሼፕ ትኸውን ኢኮኖሚክ ፖሊሲ እንታይ ይብሉ you cannot take it for granted ካብ ሕጂ እቲ ኣሜሪካን power American leadership ዝበሃል is becoming questionable. Thank you. Thank you. ጽቡቅ revised ትርኢቶ ኦኬ ያሲን
ثانك يو ممر السلام لكم أنا وين لأخونا كلهم مسمع لك سقيل حليفة نيرة أمينو إسماعيل ياسين العيد مبروك نزمت والله جيزي أوعدنا بق في شرع مفتارك حجزنا دما تسفى نقدر أنا كابزح كزارة بايكون بدعمي نايلة معنتي أقد داسر استنيا نيرة باشاين إسماعيلين إن ديتيلز دارقا كله تناخي فما يوم بدحرام كتزارة بعد صقامي فعلا قن بحافي شوسي أنا تي كونتات كريون كله كونات تجمري زبل مالسي عقبتي بالليل كل زخيد دلو بروباغندا هم تقبال صنع كافتي ناي وشتاو قدايم which is 80% بناي أبي أحمد زخيد دلو بروباغندا ناي تسعنو ناي محارة وشتو أرومو دلو تفعل لي بوتاتات من كل ناي تقراي تدوقي دلو إذا كله نعوس لازسكو مواد أو قد ملا يفتاتن هون نعيلو كا بروباغندا يقبره له هيجي بنا إيرتراشن لهوين دايركتلي دي ولا indirectly وين كمو تمساسالي بزتحات الدرجة يقبر يتلا تكونات جن نقلتي مدفي تزيكونه كابزا كونات تمسدلا زوت سرعات يلا مهنياتو تي تحايلتات وشتاو حايلتات بإيرتراخون وي أبي إثيوبيا نعم كدمسسهم تزيكوينو زقط سلولو بايتا يلا سلازي تكوينات مئة عوات له which is ناي دقة حيلي زدت أمام انت زي بلو أبي أحمد زخل بروباغندا ناي مقبر النيرو هذا سلازي تكوينات نخجمرسي أي مثلا نويك أني أويات نخالا وتحاقرات كونات كاعتنا كلنا ردونا زقود داي فتحولنا من قد خفوتو الناس بالكوفة ونقولك anyway بزح نقر كتريات خولها هجي أنا فتي مالسي ولا تكون تجميرسي بزي التحلال وانا ويعامنا كنقبر نقول of course يقول دامبري بتحمي دروتيو أب حما كنا تاتينا لنا ثم أب دنب فتحي بحفش ودلنا سيفيك سوسايتي كنو ودباتي كنو أبتناي داويتاس قدم يوين أقداس نتناي priority نتكناي ناي مسرعينو هيجي إذا أجندة تكونات كجبر دي أي جبرن زي كونسي كله تي أب إثيوبيا تتصابوا ناي أبي دلو ناي إرتراهن أجندة سريع عملنا هين سمعني أفتح أجندة أم كاني زيناتات ديو راديوتات ديو ناي شات قلمله بزعبو ترى كوينو بزعبا نحنا قداينا كنقبرو نقول قدايات فتسيمو يلا ناي تسمعنيها جنتاي من بعد ولا تم ترى بزعبي كتصاوت زقبهم تم intellectuals يس هذا صحف أدى اليوم قد ما which is good جن نزي أبدا قد الله حيلي بخمي كمت يقولي لما مصنعة القبر ووي دحر الساعات مودعو كإيلاتات ناي حق ديوناي بيت مرتي ديوناي كله تكالات فتسيم كايتري يعني هاكو قبرو كم مهورات أكالات مالتي مكنياتو تسمعي تاوي قال صحاب زيادة عبد ضمن نعاتاتهم مالتي of course after night تقراوين عبي في الليات نيرو إتكايتا توكوست جنسايدي لهم زعوجو حلق زيوين مهورات اللون الكا سكف اللقنة تاتي لله بهذا إيش نخدم مهر ريون كلنا أبكن دي تدنبه تعاوموسي نوحة متاتي غيرنا 4 بندحر غير كالو تبدحر أزمت حسابات سلم انتهي فشل الله انتهي تتسقمو انتهي تزدقمو إلا همان كندسسا يقبع هذا سيدنا اسماعيل سلوز اللوز مسانوين زناي السلاطيت
كونسبت انا كم بيرسون ايتصالوني كم حسب ምናልባት ሓደ ካብቲ ናይ ኩልና ሶሉሽን ዶ ክኸውን ይኽእል ካብ ዝብል ማለት ኣነ ብኡ ኣለኹ ንገዛ ርሰይ ይሳተፍ ኣብቲ ግዜ ዝጥዕመኒ ማለት እዩ ስራሕ ዘይብለይ ከስራሓና ዶ ክብል ሕጂ እቲ ፀገማት ማለት እቲ እንታይ እዩ ሳይድ ኢሹ ኩሉ ግዜ መፅእ ናይ በቲ ሒዞሞ ነበሩ ውልቀ ዜጋ ዝብል ምናልባት ቀፂሎም ነይሮም እንተዝኾኑ ንካልኦት ኣትራክት ገብሩ ምክኣሉ ዶ ግን ምስ ምንታይ ኣሳሰረዎ ኩሉ ግዜ መስቲ ዝኸይድ ዘሎ ምዕባልየ ከምዚ ሕጂ ናይ ምዕባልየ ናይ ውግእ ንብሎ ዘለና ምዕባልየ ናይ ብርጌድ ንሓመዱ ምስኡ ኣታች ገይሮም ንዕኡ ከም ሓይሊ ተጠቂሞም ማለት ኩሎም ዘይኮኑ ዳርጋ ብዙሓት ዝተሓሳስባዊ ነይሩ ሕጂ እቲ ሓሳብ ዳሜጅ ገብሮ እዩ እዛ ኣብ ቀረባ ግዜ ሃማን ሳምሶናዊት ዝሓደ ጋቨርንመንት ኢን ኤክሳይል ማለት እሱ ውን ዓብይ ፅልዋ ኣለዎ ንዑ ውን ካብቲ ኣሰላጢት ወፂኦም ዝድግፍዎ ኣሎ ሕጂ እቲ ፀገም ብሓፈሽኡ ናይ ውድባት ትራይ ዘይኮነ ካብ ውልቀና ጀሚርካ ናይ ግሩብ ምትእኽኻብ ኣብ ሓፈሻዊ ኣብ ደንቢ ፍትሒ ዘለና ዓብይ ፀገም ከም ኤርትራውያን ፀገም ኣለና ማለት እዩ ፀገም ናይ ኤርትራውያን ክንፈትሓሉ ንኽእል እንድሕር ዘይኒ ደስስ ኮይና ሽግርና ውን ክፍታሕ ኣይኮነን ግን ንዓይ ብዝያዳ ዘሰክፈኒ እንታይ እዩ ስርዓት ባዕሉ ድዩ ብካልእ ድዩ ክወድእ እዩ ግን ሃገር ኣብ ክራይሲስ ካይተኣቱ ሃማን ክንጥንቀቕ ኣለና እቲ ኣፀቢቑ ዘሰክፈኒ ዝብሎ ዘሎ ከዓኒ ናይቲ ዝመፅእ ዘሎ ጀነሬሽን መንእሰያት በዚ ዝኸድዎ ዘለው ፋሕፋሕ ምባሎም ብዙሕ ነገር ኢኻ ትርእኖ ሕጂ ገለ ንሕና ሓንቲ ነገር ካይገበርና ባይታ ካየጣጣሕና እቲ ዝዓበየ ፀገም ባህላ እዩ ታንኪዩ ንእሽተይ ኮንትሪቢዩት ንክገብር እየ ታንኪዩ ወዲ ኣለኹ ታንኪዩ እስማኤል ኣይምን ያሲን እስማኤል ቀፅል እስኪ ኣነ እኳ ሪዘርቭ ገይረ ነይረ እቲ ኣብ መጨረሻ ዝረበሉ ዘሎ ኣጀንዳ ካብቲ ክንዛረበሉ ጀመርና ፍልይ ኢላ ነይራ እያ ከመይ ፉትኖት ኣቐሚጥዋ ነይሩ መምህር ዘሩ ናይ ውድባትን ዘሎ ሪሌሽንሽፕን ግን በትን ተኣትያ ሰብ ኣትይዋ ኣሎ ተዘናኺፋ እወ ሰብ ኣትይዋ ኣሎ ወል ያሲን ፅቡቕቲ ነጥቢ ኣቐሚጡ እያ ኣነ ባኣ ክጅምር እየ ንስኻኒ ኢሉ ወል እቲ ናይ ቀደም ከምዘይ ስርሕ ተፈሊጡስ 4 ነጥቢ ተገብረሉ ግን ከዓ እቲ ሓድሽ ከ ስለምንታይ ዕወትና ኣሎ ዝብል ስዘጉድ ኦብዘርቬሽን ናይ ባቂ ፅቡቅ ግንዛቤ እዩ ኮይኑ ተራእዩና ኣነ ስለዚ በጋ እቲ ናይ ቀደም ዘይሰርሓሉ ምክንያት ዝሓለፈ 30 ዓመት ንዛረበሉ ስለ ፀናሕና ዳርጋ ዘይተዳሃሰሰ ወይ ዘይተተንከፈ ሸነኻት የብሉን ኩሉ ፈልጢ ስለምንታይ እዩ ደምዕ ዘይካለ ወይ ከዓኒ ከምቲ ባሻ እውን ዝብሎ ዝነበረ ወይ እቲ ባይታ ሂወት ዘለዎ ቫይታል ኮይኑ እሞ ዝሓሸ መልእኽቲ ዘለዎ ዝሓሰ ውዳቤ ዘለዎ ዓሚሙ ከም ቫንጋርድ ወይ ከዓ ከም ፊትውራሪ ኮይኑ ንክመርሕ ዘይምኽኣሉ እዚታት ኩሉ ኣብ ግምት እቲኻ ብዙሕ ተዘሪቡ እዩ እሱ ስለዘይተኻእለ ብካልእ ኣገባብ ከማን ተራእዩ ብምሕዝነታት ብምጥርናፋት ገለ ስቲል እንታይ ክገብር ኣይከኣልን ምክንያቱ ሓደ ናይ ኣሰራርሓ ወይ ከዓ ናይ ሚሽን ፕላስ ሜቶዶሎጂ ፀገማት ዝረኸበ እያ ሕጂ በጋ እቲ ሓድሽ ከ ንምንታይ ዘይዕወት ዘሎ ወይ ከዓ ንምንታይ ዘይጠርፍ ዘሎ ዝብል እንተኮይኑ ወል እቲ
ሓድሽ ዝመፅእ ዘሎ ሓድሽ ስትራክቸራል ህንፃ ገይሩ ይኮነን ዝመፅእ ዘሎ يعني መፅኡ يعني ንኣብነት ውድባት ቴሲስ ካብቲ መጀመርያ ውዳቤ ብዝጀመረሉ ግዜ ሒዝካ ሓደ ቅርፃ ኣሎ يعني ተቅርፃ እዚ ሎጂካሊ ምስ ነንሕ ሒዱ ዝዋሰብ يعني ንኣብነት ብመሪሕነት ደረጃ ድዩ ብሃይራርኪ ደረጃ ድዩ ብተመራሕን ዘይተመራሕን ድዩ ብኩሉ ዝኣምነሉ መልእኽቲ ወይ ከዓ ፕሮግራም ድዩ ብኡ ዝሓደ እንተኣሽሙ ነይሩ يعني ዝሓድሽ ዝመፅእ ዘሎ ግን ብከመይ ይኮነን ዝጅመር ዘሎ يعني እንታይ ዳ بإيموشن بسنتمنت يعني ناي ولاد ناي ترخبو يمبري يعني تهانيسلوس تحسيبلوس حدا ايديا كونسيميتد كوينوس يعني سي اسيميليتد كوينوس نسو زولدو ودابي ايكونن يعني بقى بخمو سلازي جمر زلو ኣብ ተግባር ኣብ ሜዳ ምስ ወረደ ካሊእ ኣሰራርሓ ክገብር ይኽእል የለን يعني ምክንያቱ ንሱ ምስ ሒዝዎ ዝተበገሰ ስለዘይብሉ እንታይ ዝገብር ኣብቲ ዝነበረ እዩ ዝወድቕ يعني ንኣብነት ኣኼባ ከመይ ይስራዕ ኣብ ኣኼባ ከመይ ይምራሕ ምናልባት ናይ ውሽጣዊ ኣሰራርዓ ብከመይ ክኸውን ኣለዎ መምርሒታት ከመይ ክኸውን ኣለዎ ወገለታት ናብ መን ዝኮነ ኣብቲ ዝነበረ ተመክሮ ዝኸይድ ዝነበረ ሞኒ እዚ 4 ነጥቢ ተቐሚጥዎ ዘሎ ናው ዝኸይድ يعني ንሱ እቲ ሪፈረንስ ናቱ ካሊእ የብሉን يعني ካብኡ ስለዘይብሉ ኣብ መጨረሻ ኣበይ ይዓልብ ኣሎ يعني ኣብ ይሕወስ ኣሎ يعني ከምዚ ኣብ ኩርባታት ማይ ወቂዑሲ يعني حدا ቦታ ዝእከብ ኣብ መጨረሻ مسؤول يقعز يعني أي شيء يحز متيو ولا حمد يحز متيو قال يحز حويسه ناتو يتجد يعني كبابي ناي فيكتوريا يعني ناي ليكت أنا يعني حيزو زخير أشياء أبي قبسي ودي يعني أبدلتا ناي قبسي بتصحتي ودي يعني سلذا أبو يلخ أبو شتتشلو أكان نايت زنبر خيرو سلذا خير already از فشل تمكرون از فشل أسرار حناو دعو يمر سلزلو يفشل يعني ناتي النبوة قومي يعني معناتها هي يكون يعني سي it is more ولدونا خمتي زبركو ولدونا يترخبو يمبري ناي محسابين ناي منچاو ناي alternative idea سامسيخا وديخا حراي وديبكا استقطاب غيركا موبيلايز غيركا ريسورس غيركا زخونه ايكونين يعني ياكل كبيرو مصيرينا يلنا يعني زي ناي قلتشنا 18 ኢሳያስ ኤክስፕሎይት ገብሮ ዝደለ ንሱታት ዝኾነ ማለት ሰንቢዱ يعني በስምባዴ ዝመፀ ነገር እዩ አላንቲ ስሎጋን ከማን ሲ ናይ ልቃሕ ስሎጋን يعني ያክል ሲ ኣብ ግብፂ መጀመሪያ ተገይሩ يعني እቶም አረብ ናሽናሊስት ወይ ከዓ ናስሪን يعني ናስሪን ኢሎም ዝነበሩ ኪፋያ ዝበሃል موفمنت أو يتجميل مجمرة لا يأكل كأني خويا مسيا يعني قال إرتراويان بزح يصيروا لا نخونه أنت زي اللي حدي نقرأ يخون ولا أفتي شمني يعني ناي قصقاس رئيسي ناي قصقاس تابيلا ناي مراس وني ناتو ما ينبرن يعني أخب بالقحز مسيا يعني أذا حدا كيدمو وين يصير أبزي civic society سكرتات قال لك التشح جميل زنبرين أما الرشا يعني فتاتينو تي مصاصو فتاتينو خمس تقبر خمس فريجر جروبي نمبر نحنا بسلطان تاشمو يبلنا ودبات كان حرق ودبات كان تاشمو جميل أما الرشا أما أنا زيرو كما تعرق خوينو أقال خوينو أبي أواسا بسيحو أواسا أنا خا مساهم اللي سرح نيرة انتهي أبزي سرع ناي سلطان زي أبزي بايتو أبزي قالت زي اللي خطب له بدوميني كوز مرراس يعني مرراس نبرش أنا يعني أو سناسو أو بكيوتي شلوف بقى إذا حدا أبنتي يعني إذا أبنتي سلازم تي زلو يعني كي سرح ندحرو خوينو وكان كل وقت خوينو ناي اتيتيود لوتي يدلله يعني نعمل بعل أنا سي كالي نفلط ነገር የለን بزيك ودبا تحيزومنا بتا ودبا متقلت كموززات يعني كموززات مخاني ابتي زعمنا له فناتيك اغابينا نقالس نيرنا يعني
سقابي زي قربا زي أما جرش لكن حجي بقى بزعاب ودمات كنزارة بس يسلمتين أنا قد أزل لنا حجي داويت العلو وزلم أنا اسماعيل سي يعني جبهان يركض حركة صورة بايدة يركض حركة يعني حقراوي جواي يلكض حركة يعني جنبار رحلة تلك قال كل تبين يركض حجي سي كل قريب كايو بس عقرق تودا كم يركض نود بات الجبارة بات الجبارة حتى تقرب زبل يعني حتى وردون which is legitimate يعني حجي بقى اتي سب خصعوا له زول ودبات خصعوا له زول ونظام دليت حد فتحي وين خصعوا له زول we are dealing with a legacy يعني حدا ورشاين انا نعو يعني نزور الرشادي يعني جنجيمكا ميميخان ناي اتيتيود وي كان اتحساسبا ناي منتال سيت اب نا الرأي خان اوتلك ناتكا يعني ممحياش غير كالو وي قتاش غير كالو امونغو اتي تاريخ زمصوني مهاني مسل زلوني مها ابتاع العلكايه زل اقباب ناي سرح وي كان يم حدادرا وش ديمقراسي أبو نسخاني نجيت كجبر سلة نسخ سلة زي جبا نزي preservation نايزي أبدمت الناتخا كما يجيرو بقانتي legacy يعني أنا صراحة legacy بحدش أتحزة ويكان مرهو زحزة الصراحة تمسي زول يعني إذا بقى يعني أنا أتيتيد يعني بتاشم أتيتيد نحردا غير كذا زين كان ود بدرجة رباية أبز قبر كارلو كذي أبز قبر كارلو ناتكا استراتيجي ناتكا نتاشم أبتقون قبل كذي أمنتاي ودعاوني أمنتاي subjective وعبيتاون كنتات كم زلغا نحردا ريها أبز بقى نحردا flexible زخونة ناي أمرو ناي كان هيجله لو تغير كلها it will be easy يعني rigid خونه يكون ناتكا تحساسي ناي establishment أسرارها خونه establishment تاع مارد يعني أبتنبور خوين كان تزي كويس خبتنبور وسياسي أي سرحين يا خونيني زبل النحردا حس كتخيل عليها ودباتنا زغوروها نصي يعني نعملنات حدا ودبات في انشالات قلبلتات قال مسل انتهى ويكا سب زغورفو ويكا ابالات زغورفو منتهى ابتي استابليشمنت ولا شيء الرأي اللوني الرأي اللون ودبي زغبرو زلو ويكا ربي زغبرو زلو ويكا ودبي اتيو زلو صقمات كواصا اي كيرينيو ويكا فتح اي كيرينيو بزيكا بز مقدزي يلو ندحرو لا مجمريا اكل نايتي اسرار عام خون يعني تعزز قبر دحرو أبي تخات أربي كونت هويت منتاليتي ناتكا ويأتحعزا ناتكا ندحر خوينو مخاني ناي مزز اللو خونتا مزز اللو يعني ناي ليغاسي ناي موغان ويكا ناي ليغاسي ناي يعني ورشا ناي موغاني ناي مغنغامني جزيه زطلبون تاشو ندحر خوينو أبو بقى تسمع يلا يعني زعابة نقدر تقولون أنت يتي خمسة أمثلة خبتي استابليشمنت يوصي يعني يقرفوا نتي ودم يقرفوا يعني ودبا يقرفوا سلذي يخيل يعني أمن تاي حواس أبتصيل أنت ماجوريتي لو أبتقلي يخيل يعني يخيل ويك أقل خمسة حجي نقولون سوشيال ميديا يعني أمسي وزلو يعني تتنفس توعي تتزارب توعي تنزل توعي يعني خمو يعني تقال زل خاي مسلك يعني ويك أقل تاش متكبر زل of course يعني قوم نجار يقولون تقول هاي تخيل قوم نجار هلو مقنعته كان بعتها نسخة الخاي يعني you are still يعني أبتي process أبتي هيوت نايتي حزبي نايتي حاجة نايتي قال الخاي يعني الخاي سلز الخاي يعني is legitimate يعني سلازي حجي بقى بتي زلو انتايو بقدام هاي أب حوار يعني زنبر مشيت حنتي أقدس زخونة تقاشا أقدس زخونة تنقل دربيو حليشو يعني سواء انتايو لسي هنا سي مودرن بوليتيكس هنا خنا تزل لنا هايلو يعني زي أبي زمناوي بوليتيكا خنا كلنا يعني سلازم انت عايز سجس قبل وش فيري انترست انا عايز انترست غيراتني اذا درباتي انت يا ما انت عايز زارب انت مالتي يعني
نزي ليغاسي تحزانا خبي برتاو قالسي حزنا خصاب بزع 30 عام نخدو زنبرنا تاشمتات سي እሱ يعني سي بري مودرن ስለዝኾነ ሕጂ ካልእ ሞደርን ኣገባብ ወይ ከዓ ሞደርን ኣታዕያን ሞደርን ኣተሓስባን ዘድልዮ ኩነታት ቲና ስለ ዘለና ኣብኡ ንኺድ ማለቱ እዩ يعني ኣነሰ ኣብቲ ፖለቲካል ሳይንስ ኣሎ يعني بري مودرن ኣሎ ፖስት ሞደርን ኣሎ ገሊኡ ሃገራት ፖስት ሞደርን ዝኣተው ከማን ኣሎ يعني لومي we are trying يعني زي ሕጂ ዝዛረበሉ ዘለና يعني واتساب سي واتساب وفيسبوك قال واتساب سي قال حاجه سي اي اتيول يعني artificial intelligence اتيول this is post modern مالتي كوميتات يعني هاي تفلت كان كل نسخه جينا 500 عام دحيركا تاريخ الله جن كاني يعني ابز عالم سلا زلخه تعلم كا تزال زلخه بهند بس مصيو زيتات يغاطبك يعني ابتي سيستم حسكاده الله تليفون كاسي يعني اي يعني خلل يبي يعني ابو تاشم يغبر يعني حتتني انا خمل شركه ولا انت اخذ لي بلك يعني سلازي ابي بوست مودرن تاشمات يعني لكن بتغير لكن جينا هنصت الدوله يترفسي ابت مجمر يሆናል يعني سي حدا خفانا هاجر مركبي ودينا اب 9 حدا نسي نابتي بوست برتاو قالسي ويس موس بنعنا بعنا بعد بشنخنا كنغنغمون كلنا سي بوست مودرن يعني انتاي زبلو مودرن تاش مخنا اتو نيرونا يعني ناشين بيلدينغ نخنا اتو نيرونا يعني زون ودبات هاو بارتيتات غلطات غل سلازي يكون يعني تي برتاو قالسي زنبره قصيلو تي نتخفو زنبركو مجمريا بينو دحرايكا بصلال انت زي كوينو بغله كومو يرا سغاب زي ابز عونونات ابز علنا مالتي ابزي اشما علنا مالتي سلازي it is a question of legacy يعني حابتي مودرنتي خنا اتو علنا مودرنتي ناتنا يعني نايزا عالمنا ኤርትራዊ ኣሞንጎ ስርዓትኒ ኣሞንጎ አንጻር ስርዓትን ዘለና ጉዳይ ኣብኡ ኣብቲ ዓንኬሊት ዘላ within that bracket ንገዚ ኣብ ሞደርን እዚ ክንኣቱ ኣለና يعني ኣተሓሳስባ ክንቀይር ኣለና ልዕሊ ነይሩ ብዛዕባ እዚ ኣምነ ሰጀሽንስ ገለ ዝግበር ዘሎ يعني ብሕዋር ኣቢሉ ዝመፅእ ዘሎ ብፉት ማዕዲ ዝመፅእ ዘሎ በገለ ዘሎ እዚ ኩሉ ኣብ ምንታይ ይሰርሕ ዘሎ يعني ኣብቲ ሌጋሲ ኣብቲ ውሽጢ ይሰርሕ ዘሎ በጋ ባይታ ናይ ስርሑ ኣየናይ ንሱ يعني ንሱ ልዑን ድሕርዳ ኣብዚ ድሕርዳ penetrate كجبر زي كيلو ወይ كأني شوية يعني مؤتوي ድሕርዳ زي رخيب زون كعوته يكون يعني you have to be very sure ياسين يعني you have to نحنا I would like to be very candid يعني candid and frank يعني ማለት تي حركات كتا ዝግበር ነገር نحنا أمواتر روسينا يعني we are not experts غلطات ون አይኮንና እዚ ክሌም አይንገብርና يعني ግን ተሐርኮት ከታ ዝግበር ዘሎ ንሲ አምንታይ ይሰርሐሎ ስለምንታይ ይኸውን ዘሎ እዚታት ይኸውን ያለ ማለት ኣብ ሓድሽ ባይታኒ ኣብ ሓድሽ ሻሽ ይሆን ኣብቲ ዝነበረ እዩ ዝሰርሕ ዘሎ يعني لك همتي تجمره ስለምንታይ ይዕወዝ ዘሎ ኢሉ ዝሓተቶ እዚ ወንሲ ብኸመ ይጅምር ዘሎ يعني ከም ሓሳቢ أنا أبي أبصدق بنجار إنتاج من خونه له نبت عداجة أبتي عداجة political markets يعني political market place يعني بوتا ناي politica مشت خمس بس أقول لكن أمني زمت زلان أبتم قدوات زمت زلوا أبتم جميرومي شتت يوم أبتي ناي كدم زعاتو بأكل جم ولا بجلد جميروم زلوا أبوي خا تخيل زلات عداجة الصب كلهم أبويهم زلوا يعني عداجة حموس انتهونسي هكذا بزلنا نباينا هنكمل يعني حجبة تابودا على تي يعني أتاك دايما يجز أسباب له يلنا يعني ده يجز أسباب يلنا يعني أنا اللي خوي خبلك يعني أنا نسخة خباي حيل يعني يعني تيجي ودايسي بزع الجواب زي إن حريرينا يعني إحنا ويارين very serious مدرخنا هلاوينا تاشمو أهلنا يعني أيوة بقى تلاقي ناتنا كجنجيمنا يعني تجنجيمو مهانا أبتدي ديمقراطية والنت درجة يعني نسيت أساس يعني تمسرت ذلهم قاضي عند حروتي أصلا كتزارب كمان الدليل بالكان يعني أب ديمقراطية عند حروت زاربك أما كله بمثل وسيدو تزخون جن حباري
ናይ ሓባር ዕላማ ስለ ዘሎ እቲ ናይ ሓባር ዕላማ ከዓ ንኩሉ ስለ ዝምልከት ንሱ ከዓ እቲ ሃገር ስለ ዝኾነ እቲ ሃገር ከዓ እንተዘየልዩ ዋላ ውድብ ሃሉ ዋላ ኡቶጵያ يعني خلچراش ኡቶጵያ ዝኾነ ስርዓት ወኒ ንኸገብር ዝኽአለካ ሓያል ዝኾነ መርገጽ ወኒ ሃሉካ ዋጋ ይብሉን يعني doesn't mean anything at all يعني سؤالك fantasy يعني هو فانتسي ኮይኑ ይኽነብር يعني ስለዚህ እዚ ታጂ ዘሎ ስለዚህ ውድባት ስለምንታይና ሕተታ ዘለወን حتى ዘለወን they are players ስለ ዝኾነ يعني they are players we are on the chessboard يعني ኣብቲ chessboard እንድሕር ዳኻው ተገሊዑ እንድሕር ዘይወጣ እንድሕር ኣልዩ የግድ ብዛዕባ ክዝረብ ኣለዎ يعني ሕጂ يعني ውድባት ዲማንድ ዝግበር ዘሎ ዝሕተት ዘሎ ካላ ኣይኮነን يعني ንሳት ከንሲ እቲ ታጅብ ኮንሲ يدل ስለ ዝኾነ ኸዓኒ ክፍሽና ይንደልዮና ኣለና ሳርቫይ ክገብር እንተኮይኑ ኸዓኒ ኣብኡ يعني ኢንቨስት ግበር ኣብኡ ኢንቨስት ግበር ኣብቲ ንናትካ ጠቕሚ ክትብል እዚ ኣብኡ ኢንቨስት ግበር እዩ ዝሕተት ዘሎ እምበር ካልእ ኣይኮነን ዝሕተት ዘሎ يعني ስለዚ ብናተይ ኣናብባ በቲ ይኹን እዚኣ ሕቶ ዘምፅኣ ዘሎ it is a very very interesting question يعني the old didn't work how was the new يعني the new يعني it's not working يعني it's not working what is the reason there relationship there dichotomy there freely there بريش كتكبر انت خيلك then you will be doing something يعني يلا تكبر الله مالتي ودي له عمر thank you اسماعيل امين مرحبا سلامات مرحبا امين يا يغنيكم كل عام وانتم بخير من العايدين امين رحوس عيدي قبر لنا امين يا ربي تماليون يمسكونا بحوار اي تراقبنا الناس كلهم يا والله حجكوني اتقداين ده حوسوس كايلوني قال لي خزارب الى تدالي مستي صفحتنا يتقول تصن اسماعيلك ብዙሕ ነገራት ድንግርግር ኢሉና ዓይ ናፍቲ ተዳልየሉ ዝነበርኩ ማለት እዩ ኣብዚ ናይ ሕጂ ብዛዕባ ናይ ውደባ ወይ ውድባት ኢልና ንገልጾ ኣብ ቀዳማይ ክዛረበላ ዝደሊ ውድባት ኩሉ ግዜ ንስልጣን እንድቃለሳ ንስልጣን ተባሂሉ ብዙሕ ግዜ ዝግለጽን ዝድገምን ውድባት ክንብል ከለና ትውድብ ከም ውድብ ኩሎም ኣባላትከ ንስልጣን ደም ዝቃለሱ ዝብል ሕቶ ክሓትት ደላኒ ምክንያቱ ኣድላይነት ናይ ውደባ እንታይ እዩ ኣብ ቃልሲ ክሳብ ክንደዩ ኣድላይነቱ ከይተወደበ ክዕወት ዝኽእል ተቃላሳይከ ኣሎ ድዩ ስለዚ ክውደብ ኣለዎ ማለት እዩ እቲ ጉዳይ ምርጫ ምስቲ ብዙሕ ናይ ውድባትን ገለን ምህላው ኣበየነይ ትውድብ ተወዲብካ ትቃለስ ምክንያቱ ውደባ ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ገለ ትከፍ ነይሩ እስማዒል ኣይቲን ከዝገለጾ ላምን ብዛዕባ ናይ ኣክል ኩን ካልኦት ብግቡእ ስትራክቸር ገይሮም መትከላቶምን ሕንፃፃቶምን ኣበጋግሶኦም ብኩሉ ጽፉፍ ዝኾነ ናይ ሓደ ውድብ ዝኾነ ኣካል ዘይኮነስ ኢሞሽናል ዝያዳ ስለ ዝነበረ እንዳውዓለና ሓደረ ከዓኒ ክዳኸም ወይ ከዓኒ ክሃስስ ትሪኦ እተን ውድባት ምናልባት እንታይ ዓይነት ዓቕምን ብዝሕን ነይርወን ኣብቲ ፈለማ ኣብቲ ሰዓታት ኣብዚ እዋን ዝኸ እንታይ ዓይነት ርከባ እንተዳኢልና ልክዕ ናይ ብሓቂ ተዳኺመን ክንረኽበን ንኽእል ግን እቲ ተቃላሳይ ተወዲቡ ኣብተን ውድባት ክቃለስ ኢሉ ዝተዓጠቐ ነቲ ቃልሲ ነቲ መትከልን ዕላማታትን ናይቲ ውድብ ንክዕውት ኢሉ ስለ ዝቃለስ ክልተ ዓይነት ምርጫታት ኣሎ ኣብ ገለ ተቃለስቲ ኣብ ዝተወሰነ እዋን ነቲ ጀሚሮሞ ተወዲቦምሉ ዝነበሩ ቃልሲ ብዝኾነ ይኹን ምክንያታት ከቋርፅዎ ትውደባ ገዲፎም ካልእ ምርጫታት ክወዙ ካብ ቃልሲ ጠጠው ይብሉ ዘይኮነ ግን ኣብ ዝኾነ ከምቲ ዘርኡ ዝገለጽከ አንተቦይ ኣብ ሲቪካን ማሕበራት ይኹን ኣብ ገለ ኣብ ካልእ ናይ ቃልሲ ባይታታት መሪጾም ክቃለሱ ክመርፁ ትሪኦም ማለት እዩ እቲ ገሊኡ ከዓኒ ኣብቲ ውድብ ምስቲ ኩሉ ከጋጥም ዝኽእል ሕርክርሃኻት ወይ ፀገማትን ገለን
أبزو الدبا وشتو خوينا نزقاتم تسقامات كفتحو إيلو قاتيلو يعني بتصنعات نتشقرات يريون يفلطونيو نخفتحو جن أبدقو خوينا زي كونكو أو وشتو خوينا كفتحو لنزبلكا معنتو أسيرو يعني زغط سلالو وقد سألنت نايتان والدبات هون إنهالي مع إن نساتن كابز قماس بدحريقو نقوه تسأل عن زنا إسان زيهم كم نجار يبلون زيهم حمتي قبرون يوم زبلو أكلات مو حونا جنوز بقصوز نورو قص بقص كأننا قهامو قطفو كله تنود بات جنا الله تفعل ساقج ناتو على سولان يلوم استبقصو كبيد واجاز خفلولان عبالات سلازلوون بتانا سلطان زبالكو عنتو وي مخنياتو تي سلطان لك بمتكلات حنصاصات علاماتات ناتكا خطعوتو اللي ابصباح ابنصايت ارترا كلهم كله نزع علاماتات زي عويتكا دقافي كترخبولو እቲ ነፃ ናይ ውድድር ዕድላት ኣብ ዝኽፈተሉ ግዜ ተወዳዲርካ ሽዑ ኢኻ ንህዝቢ ተንቁሖን ንህዝቢ እዝን እቲ መደባት ናትና ብከምዚ ክትመሓደር ኤርትራ ኢና ንደልያ እዚ እቲ ናትና መስመር ኢልካ ኣብ ትገልፀሉ ግዜ ኣብቲ እዋን ውድድር ይሽዑኡ እቲ ህዝቢ ክስዕበካ ዝኽእል ምናልባት ብጌጋ ተረዲኤካ ዘርኡ ኣብቲ መጀመርያ ኣገላልፃኻ ስኒ كودب زي كأللو زلو دمت خهبان ديخ مرتسن دي أي مرتسن قالكا تناخيف كاين زنبركان قرات حجي قزي يكونن حجي قداي كالي يدلو نتين نت أزخون ديمقراسياوي بحريات نا حانتا هاجر نا مالتي بارتيس وددرات تكون بسلامة وزخون مكببال ناي سلطان زجتا أنا أكل سلوزلو نزل ملقاس ينزك على سازر حجي حطونا أي سلطان أبزاء وانزي أيكونة تنتمتس حطونا أي سلطان نزل سرعات زيس الجسنايو بدحر يوغي إرترانت أخوينا كابزي ديكتاتور سرعات ديمقراسيا وسرعات خيلو أبي إرترا ومخا هزبي وساني قدي أبيدو أبز شبطلو وان شعوون هزب ختنقاقحون زي مسمري بخمزي إخعوتك كان كالسك كم حضران نزعدز ذلمو دمسخاها بالنيبل بسلامة وأقبب كزيادة دمسز رقبه أبسلطان كمتسي إخيل مالتي عجين زي تودبو وي أبو الدابن يرنزقرفو أنا كواسو أيدلني مقنياتو نمنتا يونتي ودابي قديفو مخنياتات ناتقولو خيل كابت ودابر حيقو مالت كاني كاب كالسر حيقو عيبلني مخنياتو أنا بعيني زريعكم بصوتي مقالستي مسارحتي أبز كله زينا كايدو زلنا تسعرتات لعلتهم أبو الدابي خوينون زقالسو كابهم لعلت قالسو سبات فلتي سلازي أبقالسي تبركتو زلهم قليل أيكونن نتي أبو الدابي قن كل شعب المحجوني لنيري زخوني أب انترفيو غريب ودي وي مبزحتو جيزي أب زخوني خزارب كله بزعبانا يودبا نايب حق تسمع عننا غيريا خمزي تي موداب سدس كحكح نجر كوينوس أنا كون زخوني يكون ودباي باللينا بزخوني تودبير لكم يقولوا قلت صحادي يسمى so what it mean انتاي مالتي أبو الدب مهلاوي أنا أمينو مثلا جبن يلكو أي قلت أنجن حد حما أنا قريب أبزق وأنا زي أبتحتي تن ودبات توديب كام كلاسي حدا زي قبول ويكا فون نجار ويكا بخمس لازر أدي نفس وكيف مثلا كجلت كله بفلاي بخم عينت قلت كله هذا كابتي دس ديب لنا نجاراتي مالتي أزيتي قرب أنا كابتي خبالت أنا حقلي من البعض كم تزوبل كوتي قدايا بزح نجارات تأتو سلازموركم وسفح سلازمورات مجلسيتات تحاوي سنقون خيلي قلنا زي أنا خذ الدليل thank you أوكي قدمنا بشاي محلافي هذا I think تزبلكو بقبو سردك يا مسلمين كالي بزعبا حج زقدسنا ونكالسلهم زلنا نتبتات
أتي بزعبا ودباس الدلالو أوان أكشوالي حدا جزي راح زي كونه بزح جزي دقاقي ما زغربوي أب حوار جن حنتي أجندة تلعيلا سلزنبرت سلمتا إنا حجي بزعبا زن الزارب إزي دحري نازي زلو ملكي ملقاسنا مو عد مسحازنا نابزبنا خورد زلو أجندايو بعلو العيلو ملسو كاتعلو زلو خميلو إليشو بقدامنت ناشونال ريكونسايليشن ككايد الله هاجراو عرقنا حزب ككايد الله مسرح يزي تروز كوميشن توصل إذا كله تخايدو ام ناشونال ريكونسايليشن بحصيرو نزا هاجر زيا توادقنا الله علسنا الله نصالصينا يا حج خا نزفلق الناس سرعات القسنا لنا بخمي بمعلنت نمحدادر الله زبل حتو يملس إذا زملس هذا اللحتو أبسمع بصيحو مالتي أبسمع بصيحو مالتي it's an agreement أبسمع أنت بصيحو state سريحو مالتي مخنياتو what does state mean state means a society or societies in a given place that make in a given place. It's an agreement of a society or societies in a given place to live together. أب حدا استوسنة بوتا زركب حبرتسب وحبرتسبات بحبار كنبرو زتسمامعو سممع مالتي زيا ستيت كوي مانبل تا ستيت مسقومت then منيو كمر حذر له بعلاقة مرة حيتخيلني it's in practical كتمرح هاجراوي قوام تسريحو تا ستيت زمرحة يدلي سخاتن ودوات ينزم مصاشعو دحر كرايتيرياس nationalist parties زبحالا كرايتيرياس قويمو بت كرايتيريا مسرت تمزجيبا نوددرنا بزبنك قربا بزبنك قربان كلوا تخلو زبلكو هاجراو بروجرام اللو نحنا بز مسرت إنا تهاجر كنا محضرة زبل هاجراو بروجرام اللي حتى بايديولوجي كفلالي اخي لا شو حجز فلالي نحقي فنو زي كذا زبل الناس سي حدا سوشياليست خون خل حدا كومونيست خون خل حدا كابيتاليست خون خل حدا وات ايفر ايديولوجيز زقتلو ناب حزبن ميرن ان مرچا زقراربا تنا كامبين غزي توديو اب غزي مرچا حزبن زمرصا قا سلطان تركب مالك زيتي مسرحنا بسلطان سلازي نابزي كودادرا زخلا هاجراويان ودبات حبيرن زي قالسالو مخنيات انتايو لو ما حبيرن كقالسانت زي كيلن ابت سلاماوي وددر كونز غبون تاذا حيله بتري علن اتبليا من البدنا بسلطان تكيد التقالس نا حزب عدل بمخلاء مالك سلازي ازخر يلوان حجي بالا امبر تي سلمنتاي تودي بنا يكون كالاي كرت نغر الحلكا ودبا organized مخان مالك simple توديبكا وي organized كوينكا كتسرحو نتدلي ابتخبص حكات تدليو تبصح organized مخان مالك بوليتيكا ودبا جن وي بوليتيكا ودب جن مرصات ابالات اسلطينكا مرصات ابالات اسلطينكا كادرات نايت ودب يوم زخونو ببز عقمهم مالتي دغفت نايت ودب زخون مخنياتو ابتن سوميت وزر لهاجراو بروجرام سلازا امنو اسلطينو سلطان هاجر نمسرح
ዝሰርሕ ትካል እዚኣ ክንክሕዳ የብልናን ዝኾነት ትኹን ፖለቲካዊ ውድብ ክትፍጠር ክትስራሕ እንከላ ስልጣን ሃገር ንኽትሕዚ ተወዳዲራ ንኽትሕዚ ስለዚ ካብቲ ካሊእ ናይ ህዝቢ ውደባ ዝተፈልየ ወይ ናይ ሲቪክ ኢንስቲትዩሽንስ ውደባ ዝተፈልየ ሃገራዊ ፕሮግራም ኣለዋ ኢለ እዚ ሃገራዊ ፕሮግራም እዚ ትዝርግሖ እዩ ሃገራዊ ፕሮግራማ ከምቲ ዝበልኮ ካብ ናይ ካልኦት ዝተፈልየ ክኸውን ናይ ግድን እዩ እንተዘይኮይኑ 40 ውድባት ኣለዋ 40 ዝተፈላለየ ሃገራዊ ፕሮግራም እንታይ ክህሉ እዩ ኣይርዳእንን እዩ ግን ምስለ ፖለቲካል ኤንቲቲ ፖለቲካል ኦርጋናይዜሽናል ኤንቲቲ ኣለና ክብላ እንተኮይነን ካብዚ ናብቲ እናተቐድሐ ዝቐርብ ክኸውን ይኽእል ማለት እዩ ኣቲ ኣብ ኩንነትና ግን ሕቶ ስልጣን ከመይ ይምለስ ስሩዛት ኢና ክንሓልፎ ዘለና ማለት እዩ እቲ ኣጋኒና ከነቕርቦ ንደሊ ሓላፍነት ከነሰክመን ስነዝደሊ ምክንያቱ ተሓተቲ ስለንደሊ ተሓተቲ ስለንደሊ ማለት እዩ ከምቲ ሓንቲ ወይ ዝበልኮ ገበን ጌርክንዶ ዝዶ ይኮነን ስለምንታይ እዚ ዘይተፈፀመ እቲ ክንሓትት ክንነቅፍ ስለዝህልወና እዩ ኣብ ስልጣን ምስ መፃ ዳሕራይ ብዓንዳ ርእሱ ብሰፊሑ ብትካላት ደረጃውን ሓታትነት እናቀረበለን ነቲ መንግስትነት ዝመርሖ ባሻይ I think I may have made it clear myself if not I'm ዝቕፅል ታሽሙ ንገብር ባሻይ Okay ኣነ ቁሩብ ናይ ምርድዳእ ጉዳይ ተደኮይኑ ዳርጋ ኩሉ ተኣሳሲሩ ዝኸይድ እዩ እንታይ ዝበሃል ብባህርያቱ ሓደ ክንርድኦ ዝግባአና እንድሕር ፖለቲካ ኮይኑ ፖለቲካል ኢንቮልቭመንት ኮይኑ ብውድብ ግበሮ ብውልቀ ሰብ ግበሮ ብህዝባውያን ማሕበራት ከይተረፈውን ግበሮ ወላ ናይ ሸቀላይ ማሕበር ይኹን ወላ ናይ ደቂ ኣንስትዮ ማሕበር ይኹን ወላ ገለ ይኹን ምሕደራ ስለ ዘድልዮ ሃገር ተኮይኑ ሃገራዊ ምሕደራ ዩኤን ተኮይኑ ዓለም ለኻዊ ነገር ተኮይኑ ከከም ትካላት ቆጣ ምሕደራ ስለ ዘድልዮ ካብ ፖለቲካ ከምልጥ ኣይክእልኒ ፖለቲካ ናይ ምሕደራ ጉዳይ ስለ ዝኾነ ኤኒ ፖለቲካል ስትራግል ፓወር ስትራግል እዩ ናይ ስልጣን ሕቶ እዩ ስልጣን ክትረክብ እንተኽኢልካ ጥራይኻ ከኣኒ ትስማዕ ማለት እዩ ንኣብነት ከም ዝበልኮ ናይ ደቂ ኣንስትዮ እንድሕር ክንወስድ ኮይና ኣብ ፓወር እንተመፅአን ጥራሕን ነቲ ሕልምናተን ክትርጉምኦ ዝኽእላ ዛስ ዋይ ከዓ ሕጂ ክመፃ ከለዋ ዋላ ብውሕዳት ደረጃ ክመፃ ከለዋ እኳ ሓጎሰክን ንብለን ዘለና እንድሕር ናይ ልብና ኮይኑ ኩላትና ማለት እዩ ከም ደቂ ተባዕትዮ መጠን ንሳተን ኣብ ፖለቲካል ፓወር ምስ መፃ ነቲ ናይ ማዕርነት ደቂ ኣንስትዮ ምሕደራ ትርጉም ከም ዝህልዎ ክገብሮ ይኽእላ ማለት እዩ ሸቃሎ እውን ከምኡ ካልኦት ክፍልታት እውን ከምኡ ማለት እዩ ምሕደራ ክሳዕ ዘድልዮ ምስ ፖለቲካ ዝተኣሳሰረ እዩ ምክንያቱ ሕብረተሰብ ኣሎ ድሓር ስራሕ ኣሎ ዕዮ ኣሎ ፕሮዳክት ኣሎ ማለት እዩ ቁጠባ ማለት እዩ ነቲ ቁጠባ ከዓ ዘመሓድሮ ደሊ ማለት እዩ ፖለቲካ ማለት እዩ ስለዚ ዝተኣሳሲሩ ዝኸይድ ስለዝኾነ ኣተኣሳሲርና ክንመዝኖ ከድልየና እዩ ነዚ ንኸነረጋግፅ ከዓ ንሕና ዋላ ውድብ ኣይሃልወና እቶም ኣብ ውድብ ዘየለና ግድነት እዩ እንተ ኢንተረስትድ ኮይንና ናብ ምሕደራ ነታ ትመስለና ሬላቲቭሊ ንዓይ ከምዚ ተስልጠለይ ትኸውን እያ ንብላ ውድብ ቮት ክንገብር ኢና ማለት እዩ ከይዱ ከይዱ ኣብ መወዳእታ እቲ ዘ ፓወር ኦፍ ዘ ቮት እዩ ትርጉም ዝህልዎ ማለት እዩ ስለዚ ኢድና ከነልዕሊና ማለት እዩ ናብታ ተድልየና ብፍፁምነት ክርከብ ኣይከኣልኒ ግን ኩሉ ግዜ ሬላቲቭ ስለዝኾነ ነገር ብዝቐረበ ንዓይ ንጥቕመይ እዚ ሓይሽ ንብሎ ኣካላት ንኸይድ ማለት እዩ ስለዚ ከዓዮም ኣብ ሓንቲ ሃገር ገሊኦም ኣላይ ዝኾኑ ፀንሑ ውድባት እሞ ነቲ ዝሓየለ ክወዳደርዎ ክብሉ ኣብታ ግዜ ምርጫ ክትከውን ከላ ግን ፋሕ ይብሉ ማለት እዩ ይተርፍ እቲ ክተሓጋገዝዎ ዝፀንሑ ንንዕኦም ካምፔይን ገብሩ ማለት እዩ እዚ መረዳእታ ኮነና ነቶም ትከታተሉ ዘለኹም ሕጂ ኣብ ካናዳ ከምኡ ርኢ ኣለኹ ኣነ ከምኡ ንርኢ ኣለና በዓል ኤንዲፒ ንበዓል ሊበራል ክድግፉ ፀኒሖም ሕጂ ግን ገዲፎም ተፋቲሖም ናይ ነፍሶም ቅድድም ገብሩ ኣለዉ ማለት እዩ ስለዚ
ككم مدرخو ككم سخان على سلطان تديبلو من قدتك على سمارتي ስለዚህ ኢንቮልቭድ እንድርኮን ካና ፖለቲካ ውልቀ ሰብኩን ውድብኩን ኩሉ ጊዜ ንስልጣን ምዃኑ ክርዳእና ኣለዎ እንተ ደኣ ስልጣን ታ ፖለቲካ ትበሃል ሲ ናይ ምሕደራ ስነ ፍልጠት ያይልና ንኣምን ኮይና ነዚ ኣነ ኩሉ ጊዜ ነታ ፖለቲካ ትርጉማ ክንፈልጣ ኣለና ናይ ምሕደራ ስነ ፍልጠት ያንበር ናይ በለጽ ናይ ሽርሙጥና ናይ ምንዝርና ማለት ኣይኮነትን ከም ተኻልኦት ብዝምሮ ፈቀዶ ሜድያ ከም ቃሕ ዝበሎ ዝምሮ ብፍላጥኩም ብዘይ ፍላጥ ማለት እዩ እዚ ሓደ እዩ ማለት እዩ ካልእ እታ እስማዒል ዝበላ ማለት እዩ እታ ማለት ንሕና ኣጋባብ ቃልስናሲ ሓደ ነገር ፍጠር እሞ ሽዑ ሃንደበት መፂና ደኣይና ሓደ ነገር ክፈጥር ንደሊ እምበር መፅናዕታዊ ይኮነን እዩ ትበሃሉ ነይሩ ማለት እዩ which is right ምክንያቱ ስፖንታኒየስሊ ኢና ንሓደ ነገር ክንምክቶ ንደሊ እምበር ሪሰርችድ ብዝኾነ መንገዲ ስለዘይኮነ ይፅግመና ኣሎ ሕጂ ብሓባር ተሰኣና መስለና እሞ ዳሕራይ ዘለቕለቕ ኢሉ ፋሕ ብትል ይብልቲ እቲ ተላዒልናሉ ዝነበርና ነገራት እዚ ንሪኦ ዘለና ኣብ ዝኾነ ይኹን ትፍጠር ዘሎ ማለት እዩ ስለዚ እንታይ የድልየና ኣሎ ካብዚ እንታይ ክንመሃር ንኽእል ካብዚ ክንመሃሮ ንኽእል እንድሕር ኣልዩ ሕጂ መፅናዕታዊ ዝኾነ ዓለም ለኻዊ ይኹን ዞባዊ ይኹን ወላ ሃገራዊ ይኹን ከድልየና ኣለዎ ማለት እዩ ነዚ ዝምክቱ ነዚ ኣብዚ ዝውገኑ ሰባት በላሕቲ ሳይንቲስትስ የድልዩና which means ዝፈላሰፉ ማለት እዩ ኣፅኒዖም ሲ ከምዚ ክመፅእ እዩ ፅባሕ ንግሆ እሞ ንከምዚ ክንዳሎ ኣለና ንከምዚ ክንቃለስ ኣለና ራእይ ዘቐምጡ ኣካላት የድልዩና ኣለዉ ማለት እዩ ስለዚ ፊሎዞፊ ዊክ ኮይኑሎ ባህላ ቅድሚ ሕጂ እውን ተዛሪበየ ነይረ ፍልስፍና ደኺሙሎ ፍልስፍና እንታይ ማለት እዩ መፅናዕቲ ማለት እዩ ካበይ ከዓ ይድመፅእ እሱ ካብቲ ዝሓለፈ ታሪኻት ትካላት ከምቲ ዓንቶ ይጠቂሰ የነበርኩ ንኣብነት ዓለም ለኻዊ ትካላት እንታይ ነይሮም ዓለም ለኻዊ ሕግታት እንታይ ነይሮም ዞናዊ ሕግታት እንታይ ነይሮም ሃገራዊ ሕግታት እንታይ ነይሮም እዚኦም ኩሎም ኣፅኒዖም ሕጂ ከምቕያር የድልዮም ዶ ኣየድልዮምን ናበይ ትኸይድ ኣላ ዓለም ከምቲ ጠቂስዎ ነበረ እስማዒልና እንታይ ካትባ ኤኣይ ወዘተረፈ ከምዝኣመሰሉ ነገራት ነዚ ሪኦም ሲ ሶሳይቲ ከመይ ክፃወት እዩ ምዚ ሕጂ ዝመፅእ ዘሎ ቴክኖሎጂ ሲ ከመይ ክገብር እዩ ምክንያቱ እቲ ቴክኖሎጂ ቀዲሙ ንዕኡ ከይተረፈ ዝእዝዞ ንዕኡ ከይተረፈ ዝውስነሉ ናይ ምውሳን ስልጣን ዘለዎ ቴክኖሎጂ ይመፅእ ስለ ዘሎ ወዲ ሰብ ፓራላይዝድ እንዳኾነ ክኸይድ ካብ ውሳኔ ወፃእ እንዳኾነ ክኸይድ ዴሞክራሲ ክትመውት ዝዓይነቱ ኮሚኒኬሽን ማለት እዩ ዴሞክራሲ ኢሎም ዝገልፅዎ ዘለዎ ማለት ስለዚ ኮሚኒኬት ክገብር ተደይክእል ንካልእ ቴክኖሎጂ እንድሕር ኮይኑ ኮሚኒኬት ዝገብር ብዛዕባናን ዝውስነላን እዚ ሓደጋታት ዘፅንዑ መፅናዕታውያን ኣካላት የድልዩና ኣለዎ እሞ ብዝተፀንዐ ደረጃ ክንከይድ ካልኣይ ዕርቂ ዝበሃል ነገርታ ናይ ሳልሰይ ድባ ኣሚኖ ጠቂስዋ ዝነበረ ዕርቂ ዝበሃል እንታይ እዩ ዕርቂ ሃገራዊ ዕርቂ እንታይ እዩ ውድባዊ ዕርቂ እንታይ እዩ እዚኦም ፈላሊና ክንሪኦም ኣለና ክሳብ ሕጂ ብትክክል ንወስዶም ዘለና ኮይኑ ኣይረኣየንን ኣነ ምክንያቱ ነቲ ውድባዊ ዕርቅታት ነቲ መካኒዝም ናይ ሃገራዊ ዕርቂ ሲ ከም ሃገራዊ ዕርቂ ጌርና ንወስዶ ኣለና ሓደ ግዜ ንሓዋውሶ ኣለና ምክንያቱ እቲ ውድባት ንመርፀን ዘለና ንምንታይ ኢና መካኒዝም ናይ ሃገራዊ ዕርቂ ስለ ዝኾነ እዩ ቮት ንገብር ንዓኣተን ሃገራዊ ዕርቂ ምእንቲ ክገብራልና ማለት እዩ እንታይ ማለት እዩ ዝኸዓኒ ነቲ ማእቶት ነቲ ካብ ዕዮ ዳሕራይ ናብ ኢኮኖሚ ኮይኑ ፕሮዳክት ኮይኑ ሲ ዳሓር ዝርግሐ ናይቲ ሃብቲ ከመይ ገይሩ ክዝርጋሕ ከም ዘለዎ ናብ ሶሳይቲ ንቆልዑ ንኣረገውቲ ንቤት ትምህርቲ ንሕክምና ኮታ ነቶም ዘድልዩ ትካላት ናይቲ ሃገር ከመይ ገይሩ ክመቃራሕ እዩ ኢሎም ዘፅንዑ ኣካላት ክህልው ከሎ ብርቱዓት ፓርቲታት ክህልው ከሎ ብኡ ደረጃ ኢና ንሕና ንዕኦም ንመርፆም ቮት ንገብር ማለት እዩ ሕጂ እዚኦም ከምዚ ዓይነት ክገብሩልና እዮም ሕክምና ክገብሩልና ቤት ትምህርቲ ክገብሩልና እዮም ቆልዑትና ፅቡቅ ገይሮም ከኣልዩልና እዮም ኣረገውትና ከኣልዩ ከምዚ ክገብሩልና እዮም እዚ ኣጀንዳ እዚ ዘለዎም ብኡ ከዓ ምሶም ካምፔይን ዝገብሩ ወላ ሕጂ ተሪዒኹሞም ሕጂ ወላ ሂፖክራትስ ይኹኑ ገሊኦም ብኣፎም ዝያዳ ዳሕራይ ከዓ ብተግባር ጎደሎ ይኹን እምበር ካምፔይን ክገብሩ ከለዉ በዚኦም ዝገብሩ ማለት እዩ ብኡ ደረጃ ከዓ ንሕና እንተተረዲእና እንተመሲሉና ቮት ንገብር ማለት እዩ ስለዚ ነዚ ኮንሰፕት ናይ ነፍሲ ወከፍ ፖለቲካ ብግቡእ ክንርድኦ ኣለና እንተ ናይተን ውድባትና ሸጊርዎን ዘሎ ፀገማት ግን ናይ ኩላትና ሽግር ስለ ዝኾነ ከምዚ ክብሎ ዝፀናዕኩ ረቂቕ መፅናዕቲ ተገደስቲ
ናብ ልኡላውነት ናይ ሃገሮም ዝጠመቱ ኣካላት ሊቃውንቲ መጽናዕቲ ክገብሩሉ ኣለዎም እዚ ገይሮም እቲ ቁኑዕን ደይቁኑዕን ክነግሩ ኣለዎም ክምህሩ ኣለዎም እዚ እቲ ጎዲዱ ዘሎ እዚ ዝኸው እምበር ንባዕሎም እንተኣቶም መጽናዕቲ ትጽበዮም ዝምባሌ ኣብ ዝምባሌ ኣቶም ካብ ሃገራዊ ልኡላውነት ናብ ካልእ ልኡላውነት እንድሕሪ ድኸዱ ኮይኖም ፀገም ኣለካ ማለት እዩ ባያስ እንድሕሪ ተሸኪሞም ዝኸዱ ኮይኖም ወላቶም ናይ በቀዳማይ ናይ መጽናዕቲ ሕጂ ዝረኣኹሞም ዝነበሩ ጽቡቕ መጽናዕቲ እንዲኹም ተዓንቶ ይጠቕስዎ ዝነበርኩም ጽቡቕ ኢልና ኩላትና እውን ኣመስጊና ግን ኣብ ገለ ሸነኻት ሕፅረታት ነይርዎ ባያስ የንፀባርቆም ነይሩ ነቲ ፍታሕሲ ነቶም ዝቐበፅኦም ክቐብፆም ዝግብኦም መልእኽቲ ኣካላት ንሳቶም ነቲ ልዕልና ናይ ሓግስ ንዕኦም ዕድልዎም ነይሮም ንሳቶም ክገብርዎ ነቲ ነገር ነቲ ፍታሕሲ ይፅበዩ ነይሮም which is ተኣነ ኩሉ ግዜ ዝብሎ ነዚኣቶም እንድሕር ትፅበዮም ኮንካ ዴሞክራሲያዊ ስርዓት ክተኽሉልካ እሞ ንሳቶም ንዓኣቶም ከዓ ንሕስያን እንድሕር ትገብረሎም ኮንካ የለኻን እንታይ ተቃልሲ ዘሎ ንሶም እዮም ዝስዕሩኻ ንሶም እዮም ዝያዳ ውደባ ዘለዎም ንሳቶም እዮም ልዕሊ ኩሉ ገበን ዝገበሩ ካብቲ ገበኖም ክከላኸሉ ክብሉ ዝለዓለ ፃዕሪ ዘለዎም ቁጠባዊ ትሕሶ ብምሉኡ ምስ ተሓባበርቶም ዓለም ለኻዊ ትካላት ኮይኖም ንሳቶም እዮም ዘሸንፉኻ ንሳቶም እዮም ሓያላት ማለት እዩ بتكبر كأن رأي نحن هذا نحيل ولا إساس حجي بقطباوي يخون بودباوي درجة خلي نسو يحيل طبعا بقيرو حجي نسو زخوانا قيقا قالا بتخلق صغيرا مقبلوتهم كاروت مالي نحن قل يبلنا انت ليفرج زيادة ذكرات خون كاس معي تليفرج نحن ازن تقيرنا كم زخن قبرينا نزخن عصوينا نزخن قبرينا زي بالكلسن يبلنا مالي زي تشكرنا هذا اللغة سلازي مصنعتاو بزخوانا من قدي نقولهم كونسبتات كعب جبوء ترجمة من ذهبنا كنواساوس لنا إذن حرقنا طلعنا إذي عب مسرح سلازقنا of course عب مثلا عدد الدرس سلازقنا مارسي professionally كقطعم زلوا نقرات ينبر كم زناتنا part time تصنع حكاية أتوسع بزخنا من قدي فتسلسلوا عيتغير لها ناي بحق تقالستي ناوز مدوا أكلات كهلو لهم بهذا فزي كوينو تزار أربعة كلاتنا تقارب إدارة دواسو بطرحيو زدل زلوا زسماعات راح يزدل زلهم بر دراخ ما نكتلالينا لنا كون عري نستبهلا لنا كحجي بعلمن مش بعلمن بقول كسب درجة هون بقول درجة هون بودب درجة هون وكو تفاريتنا لنا جن حيلي يناسي إن لنا نعو كانت أساس روسي عقم سي إن لنا تلبرج زبهال سي إن لنا مخنياتو كيدنا خير ناسي أنا دواسونا أنت الأقداماويان كوينهم بنعوم زمسلم من قديم زقبروه مالتي بنعوم بتعمم من قديم زقبروه دحر نحنا كنفاتح عن كنتعارض ننبر مالتي مو يغني لي Thank you باشاي آمين دحر آمين خنعصواينا تي خطعناقن كغتسلي يا أنا هون بزوح يبلين قن عنتو بيتن كيفاني رمو زيادة خنت سرايد لي اتي ودبا مقاني بفلاي أني نعيد مسلوق أني بصوت ابتي ودبات نركب قداماي نجر بفلاي نحنا ابتجيزي ناي قالسي ناي نتصنت ابتي ودب ناي تقالو حنت إرتراي يقوم ويكان هزباو جنبار كم تقالستي تودبنا نقالس نيرنا مالتي بفلايتي ابتقال حنت إرتراز نبرغ عني ابتن كتسيلنتي قالسي زغطلو او ودبات صوراو بايتو كون ويكالوت كلاتهم كنذكرهم اباتن كابت تودبنا يزنبرنا بفلاي كاني ناي ودبات حشويه ذبحال لن زخوني اب هاجر اتيو أبدأ مهن تخصصات بزلي بقول كدرجات اللي كوينو بود بيعت وندو جل زبل إذ كله زيتات بيلون زيلومي ودي قطو الإعتراف تودو مقانا أبقمتنا توصل زنبرنا تقال سيخن كتسلو تجددنا مالتي بس تودبنا لوتسنا أنا بجزء صورة زي ود بنقال سلو هاجراو ديمقراطية وجنبار أوش تحد هاجراو ديمقراطية وجنبار هاجراو زبلون إنه كلهم هاجراويان ترني فزقيد الديمقراطية ويزبلو ديمقراطية وزخونة مثكلاتن حنصاصاتن علاماتاتن سلزلو نسوق عوتوز ذلي كم ودب ناتو علاماتات مثكلات اللو مالتي
ሓደ ግንባር ኮይኑ ከዓኒ ቃልሱ ይቕፅል ኣብዚ ነካይዶ ቃልሲ ዓንቶቦይ ተንኪፈልካ ነይረ ዘርኡ እቲ ውድባት ልክዕ ንስልጣን ንክበፅሕ ናብ ስልጣን ክወዳደርን ይድቃለስ እዚ ማለት ግን ኩሎም ኣባላት ናይቲ ውድብ ግን ንስልጣን ድቃለሱ ክበሃል ኣይከኣልን ይብለካ ነይሩ ነዚኣ ክነፅራ የድልያ ኣነ ብዝያዳ ንኣብነት ኣነ ከም ኣሚኖ ክዛረብ እንተደኣ ኮይነሲ ኣብዚ ተወዲበ ዝቃለሰሉ ዘለኹ ሓደ ኣብ ሃገርና ዘሎ ዲክታቶርያዊ ስርዓት ክእለ ካልኣይ ኣብ ሃገርና ልዕልና ሓጊ ክነግስ ሳልሳይ ዲሞክራሲን ፍትሕን ኣብ ሃገርና ነጊሱ ናይ ኣብዝሃ ፓርቲታት ናይ ሰላማዊ ነፃ ዝኾነ ናይ ፓርቲታት ኣብዝሃ ልዩ ኣብ ምውድዳር ዘፍቅድ ስርዓት ንክህሉ እዚ ምዝረጋገፅ ዳርጋናተይ ቃልሲ እውን ተወዲኡ ማለት እዩ ምክንያቱ ኣነ ነቲ ኣይዲዮሎጂ ክዕወትን ኣብ ስልጣን በፂሑ እቲ ውድብ ኣብ ስልጣን ንክበፅሑ ይኹን ወላ እውን ኣነ ንዓይ ንነፍሰይ ኣብ ዝኾነ ይኹን ናይ ስልጣን ቦታ ንክበፅሕ ኢለ ዝቃለሰሉ ጉዳይ ኣይኮነን ብኣንፃሩ እንታይ እዩ ድሕሪዚ ምርግጋፁ ግን እቲ ዓዲ ብሰላም ብዲሞክራሲ ብፍትሒ ክትመሓደር ኣብቲ ጅምረሉ እዋን ሰላማዊ ሂወተይ ክመርሕ መርፅ ኣብቲ ግዜ እቲ ብሰላም ነፃ ዜጋ ኮይነ ከም ዝኾነ ወዲ ሃገር ኣብ ዓደይ ኮሪዐ ከቢረ ክነብረሉ ዝደሊ ሂወት እዚ ጥራይ ፅበ ስለዚ ኣነ ሕጂ ንስልጣን ድብል ኣይኮነን እቲ ናተይ ዕላማ ወላ ከማይ እውን ብዙሓት ከምኡ ዓይነት ሓሳብን ርእቶታትን ዘለዎም ኣለው ብደረጃ ውድብን ፓርቲን ዘሎ ፍልልያት እውን ኣብዚ ቁሩብ ከነፅረልና ይኽእል እዩ ፓርቲ እንተደኣ ኮይኑ እዚ ፓርቲ እዩ ኣባል ናይቲ ፓርቲ ክትከውን እንተደኣ ኮንካ خلاص ነቲ ናይ ፓርቲ ኣብ ስልጣን ምብፃሕ ኣካሉ ክትከውን ኢኻ ኣብ ግዜ ሰውራዊ ባይቶ ምናልባት ብፆትና ዝነበሩ ክዝክርዎ ክእሉ እዮም ኣብቲ መጀመርያ ሰዓታት እቲ ዕለት እቲ ዓመት እኳ ኣይዝክሮን ንሰውራዊ ባይቶ ናብ ፓርቲ ክንቅይሮ ዝብል ከም መደብ ከመይ መስለኩም ዝብል ናብ ኩሉ መሰረታት ኣብ ሙሉእ ዓለም ተዘርጊሑ ነይሩ وحيال كتعاتب كل ጨንፈራት ተኻይዱ ኣብቲ እዋን እቲ ኣይፋሊልና እዛ ዝብለኩም ዘለኻ ዘረባ ተዛሪብና ማለት እዩ ንሕና ንቃለስ ዘለና ከም ፓርቲ ናብ ስልጣን ምብፃሕ ዘይኮነ ከም ሃገራውያን ክንቃለሰሉ ዘለና ተወዲብና ብውድብ ደረጃ ንጓዓዝ ጽባሕ ንጎ ግን እዘን ቀዳሞት መሰረታውያን ዕላማታት እንተደኣ ተረጋጊፀን ብድሕሪኡ ፍቲ ናይ ፖለቲካ ዓለም ኣብ ናይ ስልጣን ጉዳይ ክወዳደርን ገለ ኣይዲዮሎጂ ክዕውዝ ዝደሊ እንተሎ እንታይ ኣብዚ ውድብ እዚ ክፍጠር ዝኽእል ሰልፊ ይኹን ወላ እውን ምስ ካልኦት ተፃናቢርካ እንተዋሂድካን ሰልፊ ፈጢርካ ቃልሲ ክትቅፅልሉ ትኽእሉ ሽዑ ክኸውን ኣለዎ እምበር ኣብዛ እዋን እዚኣ ንሰውራዊ ባይቶ ናብ ሰልፊ ንክቕየር ኣይንቕበሉን ኢና ዝብል ዝለዓለ ቁፅሪ ዳርጋ ብዓለም ነፂግዎ ማለት እዩ ብኡ እንትቕፅል ነይራ ኢላ ድሕሪኡ ሰውራዊ ባይቶ ክልተ ምስ ተመቐለ እዚ ኢፒዲፒ ዝብል ሰልፊ ገለ እሱታት እንዳቆመ ዝኸደሉ ብድሕሪኡ ነይሩ ማለት እዩ እምበር ኣብቲ ብሓደ ዝነበርናሉ እዚ ጉዳይ ዝተላዒሉ ጨሪስና ዘይተቐበልናዮ ዘይነፀግናዮ ምክንያት እዚ ሕጂ ኣቐዲመ ክገልፆ ፀናሕኩ እዩ ማለት እዩ ስለዚ ነታ ዓንተበይ ዝበልክዋ እቲ ውድባት ልክዕ ክህልዎ ይኽእል እዩ ናቱ ዕላማ ኣብ ስልጣን በፂሑ ንስልጣን ንክወዳደር ዝብል ኩሉ ኣብቲ ውድብ ተዓጢቁ ወይ ከዓኒ ተሰሊፉ ዝቃለስ ዘሎ ግን ንስልጣን ኢሉ ዝቃለስ ከም ዘይኮነ ንኸረጋግፅ ኢለ ቴንክ ዩ ዘሩ حتى حتى هالغنا ثانك يو እስከ ሕራብ ኣነ ንእሽተይ ነይሮሞ ቀፅል ባሻይ هو انتهى مثلك امينو ጽቡቕ እንዴት ይባል እቲ ዲስካሽን ሕጂ ፓርቲን ውድብን ፓርቲ ንኸውን ኢና ኢሎም ኣብዮም ኢልካ
حقهم مخنياتو انتايو احنا اين ابينا باشا اين خونين نايلنا هو ما أبيكم حجي أين خونينا إلكم أبيكم مالتيو فما حافشاوي يدزارب زلو ولا نسخاتكم اوكي أين خونينا بارتي لهم أبيم سلام انتايهم إذا زلنا جنباري حافظنا زخيل نقولها نمبر بارتين دحركوينو أب أزيو استقرار بأيديولوجي مدرعيو سلازاتو نخلاتنا كتر نفنا عيخيلنيو يخوم لكم مالتي خمسة تقال له حد نتيجة حجي هذا جنباري نيرو مالتي كله عينة الرعايات زلوا حاقفوا غيب نيرو مالتي حجي بارتي زجوبرو تحتي كم زبونو شعو زنبرنا ابنت بعلعيو محبرك في الترى بعلي بيا شعبيا في الترى خلوا حجي كابون العلي كالع علامة خالد تحسو زلون كالع ايديولوجي كاو امنت زلون كوينن تقراربا اكالات يقبرا مالتي جن تزاربنا زلو انتايو اتجنبار كونكا خطقالس كلخان اتبارتو كونكا خطقالس كلخان سي انتاي علامو بوليتيكاو علامه ناي سلطاني مغنا انتاي سلازو كونكا خطقالس زلخا هذا سلطان نعها عمصيصو كالومو نت سلطانتي كتوردو وي كتسوغو وي كسعرلكا يخا تقالس زلخا مالتي which means ناي سلطان حتو يخا تفتح زلخا as long as you are involved in politics مو سغاد ما تقبرو زلغا نحد سلطان أوريدكا غيركا نسخات اللي سلطان كتقمت بحقن كم زملكا بحق بسرعات بقلخ تقبر تخيد لها زي ببهرياتو انت يخون له ناي سلطان حتو ناي سلطان تقارقاسي تقالاسي تخون لها مالتي نسخا بريسيدنت تكون نسخا مينستر كتكون قلمنا مالت هيكونن اثنات كا انفولفمنت نبالو جن ببهرياتو ناي سلطان حتو مفتاح يزلو مالتي كالاي نجر كاني عن توي تقيسي نيري اب هاجر مساعتنا حجتين كوارادرا خلواتن بارتتات كنبل كلنا سلفتات كوارادرا خلوا حجي فوت دغبر اكالات አሉ خيدو نابين كودكم مالتي ህዝባዊ መንግስት ከተከል እንደሕር ኮይኑ ህዝባዊ ስልጣን እንደሕር ሁሉ ኢሎም ዝኣምኑ ኮይኖም ቅዋም ከምቲ ዝበልካ ከምቲ ትምኒትና ተቃሊስና እንተ ዳ ቅዋም ክንገብር ኮይና ምሕደራ ብስርዓት ሕጊ ክንከይድ ኮይና እዚ ምስ ኮነ ኣብ ትሕቲኡ ተገዚኦም ክወዳደሩ ከለውቶም ተፈላለየ ፍልስፍና ዘለዎም ካብኦም ንስኻ ሕጂ ቮተር እንደሕር ኮንካ ንምንታይ ቮት ትገብር ኣለኻ ንስኻ ዝደለኻዮ ስልጣን ክስዕር ምእንቲ ኢኻ ትገብር ዘለኻ ሕጂ ስቲል ንምንታይ ኢኻ ትቃለስ ቮተር እንደሕር ኮንካ ንስልጣን ኢኻ ትቃለስ ንስኻ ክትከውን ኣብቲ ቦታ ናይ ትካላት ናይ ስልጣን ማለት ኣይኮነን ንስኻ ትደልዮም እንድሕር ክመፁ ኮይኖም ስቲል ንስልጣን ትኸይድ ኣለኻ ሕጂ ብከምዚ ክንርድኦ እዩ ዘለና መስለኒ እዚ ግን ናይ ክትዕ ጉዳይ ናይ ምምያጥ ጉዳይ ስለ ዝኾነ ሽግር ኣይኮነን እቲ ሽግር ኮይኑ ዘሎ ናትና ሕጂ እንታይ እዩ እቲ ንሕና ነማዕድዎ ዘለና ስልጣንሲ ዝተሸራረፈ ኣረኣያ ዘለዎ ኮይኑና ስለ ዘሎ እዩ ዝምድናና ነቲ ደለናዮ ኤርትራዊ ልኡላውነት ጥራይ ክንዲ ዝኸውን ኣትኲሩ ናብቲ ዝምልከተና ክንዲ ዝኸውንሲ ካልኦት ዘድልዩን ዘየድልዩን ፀግዕታትን ምሕዘነታትን ካልእ ነገራት ዝምባሌታትን ሓቁፍ ስለ ዘሎ እዚ ንዓና ማሓለኻ ኮይኑና ኣሎ ሕጂ ማለት እዩ እዚ ትፀጊምና ዘሎ እምበር ከይዱ ጉዳይ ካብ ስልጣን ሓሊፍ ካልእ ትርጉም የብሉ ወይ ከዓ እንታይ ትገብር ድኾነ ትኹን ኣምላኽ ደምፆ ኢልካ ድማ ቦታ ይትገብር ገለይ ትገብር ድማ ስቕ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ዝሃበካ ትቕበል ማለት እዩ ዝሰዓረ ሰዓር ኩሎም ሓደ እዮም ትብል ወይ ገለ ትብል ዝኾነ ምክንያት ትፈጥር ወይ ከዓ እሱ ይዕድለይ ኢልካ ትደርፍ ወላ ሓንቲ ነገር ማለት ከምኡ ኮ ደርፊ ነይሩ እኮ እዩ ኣብ ሃገርናኩም ኣይተሓዝለይ ዕድለይ ኮይኑ ዕድለይ ኢልካ ትደርፍ እኮ ኢኻ ወላ ንድኽነት ትቕበሎ ናተይ ዕጫ እዩ ኢልካ ትቕበሎ ምክንያቱ ፖለቲካዊ ምስጢር ስለ ዘይፈለጥካዮ ማለት እሞ የቀንደልና ፅቡቅ ዲስካሽን እዩ ثانك يو باشاي اسماعيل أنا دي زيا سي نيشتي خامل من شمال علوا زلو امينو العلوا زلو سي طبعا باك جراوند له و كبر زلو الله يعني معناتي يعني ሀገራዊ ግዴታ እኔ ውድባዊ ወይ ከዓ ፓርቲዛን ኦብሊጌሽን ዲዩቲስ ራይትስ ወናሽናል ታሽሙ ይጅባጋ እቲ በሃለ ቤተ ፖለቲካዊ ኣራእያ ወይ ከዓ ፖለቲካዊ ገለፃ ናይ ዝብል ዘሎ እዚ ኣሚኖ ዝብሎ ዘሎ
يعني تي حجي زلوا بروجرامات تسرح زلوا بروجرامات هجراوي قديتا يو يعني قصلفك مو تسلفك هاني أبو كبا خاز دلة أور كتو نخدقبر من هجر تاشمي إني ناي ودبا خالي ناي هذا أيديولوجي كوميتمنت مسؤول هالكي زفلي which is it يعني معناه سيب هجراوي ديمقراطياوي بروجرام قال خبها كله نسي يعني نسيو قلنا أنا شوية just to put the record straight يعني زعما زي اللي وزلوا تمكروا ناي تقابل نحر إريترا يعني تي بارتيزان ودبا ويكاني ايديولوجيكاوي ويسن حساباوي ودباني هجراوي ودبان يعني كما يكم زنبرة حساب شحن كلتمي شحن شعات ميتين سمانان كلتن زنبرة كنتات يعني كاب سبعان حدن بدو يعني تخيل زنبرة يعني حدا بارتيزان ውድብ ከኣነ ሓደ ኣይዲዮሎጂካዊ ውድብ ኣብ ውሽጢ እቲ ሃገራዊ ውድብ ይኸይድ ነይሩ እያ ንሱ በጋ ውፅኢት ናቱ ድሕሪ 82 يعني أبي مجنجام أدليو نيرو وتجنجيو يعني الآن فرس تي وانا تاتو فحيلهم يوم طبعا فحيلهم يوم كم حساب نت مقصلتان ናይቲ ውዳቤ ስጋብ 82 ዝነበረ ውዳቤ መቐፀልታ ነብሱ ዝቆፀረ ሓደ ካብኦም ተጋድሎን ሓደ ሰውራዊ ባይቶ እየ ሰውራዊ ባይቶ ክቅፅል ከሎ በጋ ዋላ እውን ብዕሊ ኩሉ ጨናፍሩ ዝርጋሐዩ ዋላ ኣይሓውስ እምበር እቲ መፃኢ ዕድል ወይ ከዓኒ መፃኢ ፈይት ናይቲ ውድብ ሲ ከመይ ክኸውን ኣካታዒ ነይሩ እዩ يعني أكاتع نيرو ووني درجة يعني دل فلليات ويناي الرائية كمان نيرو يعني مالسي كم تي زلو صرارعة وكات بروجرام نجزا رؤسو تي ناشنال هجراوي ديمقراسياوي بروجرام نسو نجزا رؤسو تي ديمقراسياوي شنخناتو أخول سلزخونه يعني بوساني يعني بوساني أنا بحدا سلفي في الوقت يخيليو زبل موغتني ناي كبو خون عيكيلينيو أول خجنجم اللو جوها خجنجم اللو تي ودابي انت عينتي خساراتاتن انت عينت مخصباتني خمسة مزقبه كراي اللو خون انت خوينها نحنا حجينا بحدش مدرخي تظلو يعني هاجر إنا قيدة هاجر نسا فتا يعني زلوا أخولتاتي بس حكينا أمي 9 حدا مالت يعني أبي 9 كاب 9 وكاني كاب 8 9 يعني سالسة هاجر وباي أبتكبروا له جزء بصورة وبايته يعني أبتكبروا له 8 9 حيزو زخيز نبرة موجود يعني أما جرشا ونسي تي تخولوتا ناي نسا ناي موسى ناي إرترا ويكا صلاقي نغسعر زلو تخولوتا تي أبقمت مساعته وجن خالي رقحي أتيوتو دا يعني فلازم بقى حجي بقى يعني أحد بارتي ويكا أحد سلفي خطوة هونكا مقا أبحث عن نسا حاجة مالسي كهاجرسي خمتي حجي زي حزب جنبار زخرت مجدي خياديو زبيل حسابات هاي نبرين شو يعني من البعض سي جزياو من قصة خون هيديو دحري من جزياو من قصة جن يجدي حزب جنبار سي أبي واكيوم سلزيلو مس حزبي سلزلو يعني زيروم أبتي ፕሮግራማታውን ወንዝብልዎ ዝነበሩ ወይን ህዝቢ ዝውጅዎ ዝነበሩ ብኡ ኣገባቢ ክኸይድ ስለዚ ሕጂ ባጋ ናብ ሰልፊ እንተኮይኑ
يعني مسارات يدليو يعني مالتي ناي هنصاوي مسارات يدليو بس هاني ناي مزغباني ناي هاجراو مالتي يعني ليجيتيمي زخونه ايديولوجي ከተካይድ ሞታ ايديولوجي ናት ከሀገር ከመሓደር ትብል እንትኮንካ يعني ባሮኾት ናይ ህዝባዊ ትካላት ክህልወካ ኣሎ يعني ሕጋዊ ታሽሙ ሆናካ ሬጅስተር ትሆን ኣለካ እዚታት ኣብ ቅድመና ስለ ዘሎ ሕጂ አርቢትራሪሊ እቲ ሃገራዊ ዲሞክራሲያዊ መደብዕዮ يعني سي يوقعوا حدا تاشمو ولا وانا شمون درجة تلقحين يروح على سوشيال ديمقراطيك ودب كخون ويكا بارتي ويسلفو كخون يخيل يزبل نيري يعني ما قال زي اربيتراري زخون الصرارعة حواصاي كينين يزبل نيري خاصيلو بقى ابي رابعه هاجر مسكونه كاب السودان مسوصانا بحال فيها بجرمن استخايد جوايه فرقوا اب سوداني طبعا تغيروا في اب جرمن زنبره حش عدل سل زنبرو تون كادرات كاني زبزحوا او ابزي خبابي سل زنبرو امريكان ابي اوروبان ابغله فاحيلهم سل زنبرو نساتهم ابزلو استلاعيل يعني السيم زخونه فتع من تغيروا له يعني اتي قداك خير اكيدينيو كهنص اندحر خوينو كما لك كنجيمو كي بالمالي خاف تحتي هابي جراس روتس خيد زلوم بري بالعالي باربيتريرلي بأواج سي خون اكيدينيو زبل نيرو يعني زبل ابو اي خوننا حمزي امينو زبلو زلو في نعوز قوم زنبري شنخ سعيرو مالت يعني هيدو خاني ابتي خلت شحن حس قلتن ابدو غندر استغبره بزباله صن بزعم وقن كمان دي قداي زي تزريبولو يعني تزريبولو كمان اتي وصيتو خمزي زبنا يخوني دحراي دحر مفنشال ناي سورو بايتو اتي هاجراوي غوباي خوينو زوصي اب سودان تخيدو نا غوباي ناتو زغبره شعوبا اتي زله زنبره ناي كلتا عامت يعني حدا درافت ريزولوشن وريدو درافت ريزولوشن تايزبل اب كلتا عامت سجنجم አለው ናይ ጀብሃ ተሓልዋኔ ኣብ ጀብሃ ዝነበረ ኣሰራርዓሲ በቲ ዲሞክራሲያዊ ሃገራዊ ዲሞክራሲያዊ ፕሮግራም ይኹን ዋላ በቲ ኤልፒ ዝነበረ ጉዳያት እዚ ሁሉ ተነኸገንገም ክልተ ዓመት የድልዮ ኣብዚ ውሽጢ ክልተ ዓመት يعني እኹል ዝኾነ መጽናዕቲ ተገይሩ ተገንጊሙ يعني እቲ ዝበቅዕ ባይታ ድሕሪ ኣልዩ እሞ መዝዝ ዝኸይድ ዘሎ ኣብ ኤርትራ ዝኸይድ ዘሎ ኩነታት ከዓኒ በቲ ግዜቲ يعني دارجا يعني يراي نيري يعني تي خمي خيدكم هاني يعني اوريدي 2001 إنا نزارب زلنا سلازي دحروينا نزارب زلنا سلازي معباليتا استرأيين يعني ناي دوي وقي ناي قلو وقي زخلو او قمت توسيدو يعني اب غندر وني بتعنقد كوينو سي نتي شعو كقطم زخيلي وسانيتات لوطتات دحر مخادو يعني يوتي مفنጫን ሰውራ ባይቶ يعني سي بي انا حج زاربو زلو خطع زي كونسي بقال ነገር ጥራሕ يعني بقال ነገር ቢሉ ኣብቲ ሓደጋ ናይ ታሽሙ ወዲቑ ማለት يعني ስለዚህ እቲ ኣብ ሱዳን ታሽሙ ዝገበረ ድሕራይ ሕጂ ምናልባት ቀፂሉ ከም ሃገራዊ ግንባር ሃገራዊ ድሕነት ኮይኑ ዘሎ ሸነፍ ናይ ክልተ ዓመት ታሽሙ ተወሲዱ ግን እዚ እንገዛ ርእሱ ሰርቫይቭ ክገብር ኣይከኣለን ካልእ ምዕባላታት ተኮይንዎ يعني مسكالي بس ايديولوجيكالي كمان كنጭራሹ ሰማማዕ ዘይኽእል ሸነኻት يعني ኮሌሽን ናይ ምግባርን ይምሕዝነት ናይ ጋጽዳን ናይ ምግባርን ተኻይዱ ገብታት ገለ ተገይሩ ስለዚ እቲ ክራይ ዘለዎ እዚ ኣሚኖ ዝብሎ ዘሎ ኣብኡ መታን ክምለስ يعني ሃገራዊ ግዴታ ናቸው ይገበታን ያ ሃገራዊ ግዴታ ስለዘይተወደአ እቲ ተቃላሳይ ዝነበረ ቃለሲ ዝኸኣለ يعني ወይ ቃለሲ ዝወሰነ ይቃለሳል ሕጂ በጋ ሕጂ እውን ዝኹሉ ክንዛረበሉ ዘምሰና يعني
ዝኽሉ ዘስማር ዘምሰና ናይ ውደባት ንስለምንታይ ይሕተታ ከመይ ኢና ንሓትት ገለገለ ዝብል ዘሎ እዚ ዝሓዋወስ ዘሎ ሕጃም እዚ ባሻ እውን ዝተናኸፎ ሃገራዊ ኦብሊጌሽን ወይ ዕማምን እቲ አይዲዮሎጂካዊ ፕሮግራማዊ ዕማምን ሲ ኣብኡ እዩ ተኣሽሙ ዝኸውን ዘሎ ያኒ ሕጂ በጋ እተን ውድባት ወይ ንዕኡ ሒዘን ክኸዳ ኣይከኣላን ተካ ኢፒዲፒ ያኒ ኢፒዲፒ ናቶም ተኣሽሙ ይህልዎም ያኒ እንታይ ኣፍርዮም እንታይ ገይሮም እቲ ኣገባብ ናብ ሰልፊ ምልዋጦም እቲ ሓደ ሸነኽ እያ እቲ ዝእበ ዝነበረ ሸነኽ ኣቢሉ እዩ ያኒ ብጉባኤ ገይሩ እዩ ነብሱ ተኣሽሙ ገይሩ ያ ገንጊሙ ዶ ኣይገንገመን እዚ ጠብዓን እቲ ዶኪመንትስ ኣነ ብጥብቂ ስለ ዘንብቦ እቲ ፕሮግራም ዝነበረ ፕሮግራም እዩ ገይሩ ናይ ኣሰራርዓ ወይ ከዓ ናይ መሪሕነት ኣገባብ ኣመላምላ ናብ መሪሕነት ወገለታ ኣብኡ ለውጥታት ኣሎ ዘይከሓል ለውጥታት ኣሎ ግን ከዓ ኣብቲ ትሕዝቶ ናይቲ ናሽናል ዲሞክራቲክ ፕሮግራም ብዙሕ ተኣሽሙ ዘይተለወጠ ነገር የለን ያ ስለዚ ሕጂ እውን እቲ ዘዛርበና ዘሎ ተመላሊስና ናብኡ ንምለስ ዘለና እቲ ሃገራዊ ኦብሊጌሽን እኔ ገለ ዝብሎ ዘሎ which is a valid point ኣሚኖ ሪዕልዋ ዘሎ ባል መንሱ እዩ ያኒ ሽንቀ ቀይራ ትመፃና ዘለና እምበሪ ኣብ ዘ ሴም ስንግ ኢና ንዛረብ ነካትዕን ዘለና እሞ ወዲ ኣለኹ ተንክ ዩ ኣይ ቲንክ ነታ ሬከርድ ነታ ስትሬት ክትከውን እሞ እቶም ዘይነበርኩም ወይ ከዓ ኣብ ሰውራዊ ባይቶ ይኹን ዋላ ገለ ዘይነበርኩም ወይ ከዓ ርሑቕ ኢልኩም ዝነበርኩም መን ታ ስቶሪ ፅቡቕ ክትርድእዋ ኢለ ዝኸውን ዘለኹ የርብሕ ኣይርብሕ ብዘይ የገድስ ወዲ ኣለኹ የርብሕ እዩ እስማዒል ምክንያቱ ካብ ታሪክና ተበጊስካ ስለ ተቕርቦ ዘለካ ስለዚ ኣብዚ ክንውዲ ኢና እቲ ሬከርዲንግ ማለት እዩ ካብኡ ቀፂልና ከዓ ንቕፅሎ እንተልዩ ንርኢ ክሳብ ሕጂ ኣብ ፅቡቕ Turn on TV. ስነሓኩም የቐኒያ Might start now. Come ይቐኒያ on, Liam. ዳዊት ተዓፅኦ Let's ኮይ start now. ዘለኹ 3 o'clock. It's ይቐኒያ 3:05. ቀኒልና ናይ ሎሚ መደብና ብዚ ንፍፅም ዝኽርን ክብርን ኦኬ ኣነ ለቦዋላትኒ መምህር ኦኬይ if I may ታለቦ አንታ ያ እዚ ኣርእስቲ ንምፅእ ከለና ሲ I think my observation يعني ናይ ኦብዘርቬሽን ጉዳይ يعني ራይት ክኸውን ይኽእል ወይ ጌጋ ክኸውን ይኽእል يعني ብዘየገድስ يعني እቲ ኣርእስቲ ይከብድ ኣሎ ክልተ ሰለስተ ዓበይቲ ኣርእስታት ሒዙ ይመፅእ ስለ ዘሎ ሸወያ ነቲ ዘሎ ግዜ 4 ሰዓት ድን ዋላ ገለታት ሰዓት يعني ድሪስቲ ንገብር ኣለና ኣብቲ ሓደ ነገር ኣልዒልና ኤግዞስት ጣዕመታን مو بحدوثي ولا أورجنايزر يكون سي بناء حبار الرائية وكحاجة عقبتات بتحدث أي بس إحنا إلكا تعصون كلها فتعصوا هنا يخيل سلزي اللي يعني تا أرسسي حنتني صبي بيلاني سي تكون صبوني يعني 5 داب اللي ما يجينا هل تعبيتي نجارات يعني وجين حددين possibilities ودحرينا يورشة ودحرينا يودبات يعني عبيتي زيتات نجزارو سيس عبيتي زرز خونه سي يعني خمون تخونه محشة نيرو محجزة نيرو زبل سمعت علوني thank you بطعم صبوق مبار نايلومي انتايو probability مجنح زبلو سلز سكفني إمبر أبتا مكرر وجن أبي كوسدنا أبي كوسدنا إنترنا توم بوشتن بدقن كرأي زخيلو أكترز من يوم في تقصنا هنحلف سلزي كعاليو مالج أوشت زي حصيرة خد كيدي دلياني رجن
ብዙሕ እናሰፍሐት ከይዳ ማለት እዩ ካሊእ ዝናይ ውድባት ድሓር ክንዘራረበሉ ዝበልኩ ምስ ዓፀና እየ ሓሲበ እያ ብምክንያት እናተንከፈት ስለትመፅእ እሱ ከዓ ከምዝረአየና ኣነ ኣብ ክንዲ ኣብቲ ርእስቲ ፎካስ ምግባር ካሊእ ይውስኾ ስለ ዘሎ እናተላዕለት እናተተንከፈት ትኸይድ ኣላ ማለት እዩ ስለዝኾነ ብዝከኣለና ኣነ እውን ኣብቲ ምግራሕ ናይቲ ኣኼባ ቁሩብ ብርትዕ ክብል ኣለኒ ቀኒለይ ከምኡ ዝኣመሰለ ርእቶታት ኣዝዩ ኣገዳሲ እዩ መታን ብፅፉፍ ኣርእስና እናዳለና ክንመፅእን እቲ ዝሳተፍ ከዓ ኣብ ውሽጢ ትርእስቲ ኮይኑ እቲ ዘድሊ ርእይቱ ክህብ ሓበሬታ ክረክብ ክኽእል ምእንቲ ኣነ ከዓ ብኸመይ ክገርሖ ግባኣኒ ተመሊሱ ተኣሽሙ ስለ ዝገብረኒ ማለት እዩ ስለ ዝሐድሰኒ እሞ ይቀኒየለይ እስማዒል